أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب البر والصلة. بۇ ياخشىلىق قىلىشنىڭكى ۋە ئۇلاشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەلبىر دېگەن، بۇ قانداقلىكىن بولمىسۇن، بىر قىلغان ياخشىلىقنىڭكى ئۆزىنى، ياخشىلىقلا بولسا، يامانلىق بولمىغان بولسا، بۇنى ياخشىلىق، يەنى بىر دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ياخشىلىق قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى ئاتا-ئانىسىغا، يېقىن تۇغقانلىرىغا، يەنى ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرىكى، يەنى ئاتىسى بىر، ئاپىسى بىر، يەنى رەھىمە، يەنى رەھىمدىن چىققان مۇشۇنداق تۇغقانلىرىغا ياخشىلىق قىلىش. يەنى بۇ ياخشىلىق قىلىشنىڭكى ئۆزى، يەنى بۇ قانداق بولىدۇ؟ يەنى ھۆكمى نېمە؟ ئۇ ياخشىلىق قىلسا، ئۇنىڭكى مۇكاپاتى ۋە جازاسى، ئۇ قانداق بولىدۇ؟ يەنى مۇكاپات. ئۇنى قىلمىغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇنىڭكى جازاسى ۋە گۇناھى مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە، يەنى بۇ يەردە. ۋەسسىلەتى دېگەن، ئەسلى ۋەسەلە يەسىلۇ سىلەتەن، ۋەسلەن ۋە سىلەتەن، ۋاسىلۇن مەۋسۇلۇن. يەنى ئەمرى سىل چىقىدۇ ئەمدى. ۋەسەلە دېگەن نېمە قىلدى؟ ئۇلىدى دېگەن گەپ. ۋەسەلە يەسىلۇ، ئۇلىدى، ئۇلايدۇ. سىلە ۋەسلەن ئۇلىماق. سىلەتەن ئۇلىماق دېگەن گەپ. سىلەتەننىڭكى ئەسلىسى ۋەسلەن. ۋانى چۈشۈرۈۋېتىپ، ۋانى تاغا قەلب قىلىپ، ئاندىن كېيىن ھېلىقى ئۇنىڭغا ۋەسلەن بولغاندىن كېيىن، بۇ ھېلىقى ساتنىڭكى ئۆزى ساكىن، ئۇ يەر باشلاش نېمە دەپ زىر بېرىپ، سىلەتەن دەيدىغان گەپ. مەسىلەن، ۋەئەدە يەئىدۇ ۋەئدەن ۋەئىدەتەن، ۋەسەبە يەسىبۇ سىبەتەن دېگەندەك. بۇ يەردە ئەمدى ئۇلاش دېگەن شۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى ۋە يېقىن تۇغقانلىرى ۋە تۇغقانلارغا ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ياخشىلىقنى نېمە قىلىش، ئۇ ئۇلاش. يەنى ياخشىلىقنى ئۇلاشكى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ياخشىلىق، يەنى داۋاملىق يوقلاپ تۇرۇش، كۆرۈشۈپ تۇرۇش، سالام قىلىپ تۇرۇش، ئەھۋالنى سوراش، ئەگەر ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، ماددىي تەرەپتىن نېمە قىلىش، ئۇنىڭغا ياردەم قىلىش ئارقىلىق، مانا ئۆزىنى ئاشۇ ئاتا-ئانىسىغا ۋە تۇغقانلىرى ۋە يېقىن تۇغقانلىرىغا ئۆزىنىچۇ نېمە قىلىپ تۇرغان گەپ، شۇنى ئۇلاپ تۇرىدىغان گەپ، يەنى ئالاقە قىلىپ تۇرىدىغان گەپ. ۋاي، نەكەتتى، بارمۇ يوقمۇ، قانداق ئەھۋالىڭلار، دەپ. يەنى بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردىكى ئۇلاشنىڭكى ئۆزىنى شۇنى دەيدۇ يەنى. ئاتا-ئانىسى ئاغرىپ قالغان ۋاقتىمىزدا يا چوڭ بولۇپ قالغان ۋاقتىمىزدا بۇ داۋاملىق. شۇنىڭدەك يېقىن بىر تۇغقان، مانا ئاچا-سىڭىل، ئاكا-ئۇكا، تاغىسى، ھامماچىسى، نەۋرە تۇغقانلىرى، ئۆزىنىڭكى بالىلىرى دېگەنىدەك. مانا مۇشۇ تۇغقانلىرىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم ئۆزىنى داۋاملىق ئۇلاپ، يەنى ئۈزۈۋېتىپ، يەنى ئارىلىقىنى، كۆرۈشمەي، ئالاقە قىلماي، ئۇنداق قىلماستىن ياكى ياخشىلىق قىلماي ياكى ھەدىيە بىر نەرسە قىلىپ تۇرماستىن داۋاملىق قىلىپ تۇرىدىغان. مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ بابى. يەنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ھۆكمى نېمە؟ ئەگەر قىلمىغان بولسا، بۇنىڭكى جازاسى ۋە گۇناھى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ بابقا نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىمۇ كىتابۇل ئاداب، يەنى مىشكات شېرىپنىڭكى كىتابۇل ئاداب دېگەن، يەنى مۇسۇلمان، بىر مۇسۇلمان، بىر مۇئمىننىڭكى، مەن مۇئمىن مۇسۇلمان دېسە، بۇنىڭكى ئاداب ئەخلاقى. يەنى بۇ ئادەم ئاداب ئەخلاقى قانداق بولۇشى كېرەك؟ مانا بۇ ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىش، تۇغقانلىرىغا ياخشىلىق قىلىپ تۇرۇش، داۋاملىق ئۆزىنى بار ئىكەنلىكىنى بىلدۈرۈپ تۇرۇپ، داۋاملىق ئالاقە قىلىپ، ئۈزۈۋاتماي، ئەھۋاللار قانداق دەپ، مانا ئەھۋال سوراپ، ياردەم قىلىپ تۇرۇپ، مۇشۇنداق يوقلاپ تۇرۇشنىڭكى ئۆزى بۇمۇ بىر، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن بۇ بىر ئىسلامىي نېمە، بۇ بىر ئەخلاق. ئۇنداق ئۇ ئىسلامىي ئەخلاق. ئۇنى ئاپىرىپ تاشلىۋاتىدىغان، كارى يوق بولىدىغان ئالاقىنى ئۈزۈپ، ئۇ چاغدىكى ئۆزىدە مانا ياخشىلىق قىلماي، ئۇنى مەسىلەن خارلىسا، تىللىسا، ئۇ چاغدىكى ئۆزىدە تاشلىۋاتسا، بۇنىڭغا نىسبەتەن بۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن ئەخلاق جەھەتتىن بۇ نېمە ئەمەس، ئۇ ئوبدانلىقچۇ ئەمەس. يەنى ئېغىر گۇناھ بولىدۇ. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى بىر ئادەم، يا رەسۇلاللا، ئەي ئاللانىڭ ئەلچىسى، مەن ئەھەققۇ بى ھۇسنى ساھابەتى. كىم لايىق، ئەڭ لايىق بولىدۇ؟ كىم ئەڭ لايىقتۇر مېنىڭكى سۆھبىتىمنىڭكى گۈزەللىككە؟ يەنى مەن سۆھبەتلىشىپ، ھەمراھلىشىپ، ئارىلىشىپ، ئەھۋالنى سوراپ، مېنى مۇشۇنداق قىلىپ تۇرىدىغاندىن ئىبارەت بولغان بىر گۈزەل بىر ئىشتى. مېنى مۇشۇ ئىشقا كىم بەك لايىق مۇشۇ تۇغقانلىرىمنىڭكى ئىچىدە؟ ئاتام، دادام ۋە ئۇنىڭدىن باشقا ئاكا-ئىنىم، ئاچا-سىڭىللىرىم، تاغىلىرىم بار. ئۇنداق بولغاندىن كېيىن، نەۋرە ۋە نەۋرە، چەۋرە مۇشۇنداق تۇغقانلار بار. مۇشۇنىڭكى ئىچىدىن مېنى ئەڭ گۈزەل سۆھبەتنى مەن، يەنى بېرىپ كېلىش، ئەڭ گۈزەل ئەخلاق، گەپ-سۆز، ھەرىكەت، مەن مۇشۇنى مەن كىمگە قىلسام ئەڭ ياخشى بولغان بولىدۇ، لاياقىتى كىم؟ كىم بەك ھەقلىق؟ دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇممۇك، سېنىڭ ئاپاڭ، دېدى. يەنە دېدى ئۇ ئادەم، ئاندىن كېيىنچۇ، ئاپامدىن كېيىن چۇ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يەنە ئاپاڭ دېدى. يەنە ئۈچىنچى قېتىم ئۇ ئادەم دېدى، ئۇنىڭدىن كېيىنچۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇممۇك دېدى. يەنى ئۈچ قاتار نېمە قىلدى؟ سېنىڭ ئاپاڭ دېدى. مانا، ئاندىن كېيىن ھېلىقى ئادەم دېدىكى، بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىنچۇ؟ ئەمما ئۈچ قېتىم مۇشۇنداق دېدىلە، ئۇنىڭدىن كېيىن قىلىمەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سېنىڭ ئاتاڭ. دەپ تۆتىنچى قېتىم ئاندىن كېيىن مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەيدۇ ئەمدى. ۋە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭكى ئاپاڭ، ئاندىن كېيىن سېنىڭ ئاپاڭ، ئاندىن كېيىن سېنىڭ ئاپاڭ دەپ، ئادەم سورىمىسىمۇ، ما بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقا-ئارقىدىن سېنىڭكى ئاپاڭ بولىدۇ، ئاپاڭ بولىدۇ، ئاپاڭ بولىدۇ. يەنى سېنىڭكى ئاپاڭ مۇشۇ تۇغقانلىرىنىڭكى ئىچىدىكى ئەڭ ھېلىقى گۈزەل سۆھبەتكە، ئەڭ لايىق، ئەڭ گۈزەل سۆھبەتكە سەن مۇشۇ ئاپاڭنى قوش، يەنى ئاپاڭغا قىلىسەن. پۈتۈن گۈزەل ئىشلارنىڭكى، گۈزەل سۆزلەرنىڭ، گۈزەل قىلىقلارنىڭكى ھەممىنى سەن ئاپاڭغىچۇ قىلىسەن، بۇ لايىق قالغان تۇغقانلارغا نىسبەتەن، دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆتىنچى قېتىم، ئاندىن كېيىن سېنىڭ ئاتاڭ، دېدى. ئەباكە دەپتۇ، يەنى ئاپاڭغا مەپئۇل. ئاندىن كېيىن سېنىڭ ئاتاڭغا قىل ياخشىلىقنىڭكى ئۆزىنى، سۆھبەتنى. ئاندىن كېيىن ساڭا يېقىنراق، يەنى ئاتاڭدىن تۆۋەن، ئۇ سەل يېقىنراقى بار. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى يېقىن، ئاندىكى يېقىن، مۇشۇنىڭغىچۇ تەرتىپ بىلەن مۇشۇنداق نېمە قىلىسەن، قىلىسەن، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مانا بۇ ياخشىلىق قىلىش ۋە ئۇلاش ۋە ئۇنى داۋاملىق يوقلاپ تۇرۇپ، ئەڭ يۇقىرى دەرىجىدە ھۆرمەتلەش، ئىززەتلەشنىڭكى ئەڭ لاياقەتلىك، ئەڭ ھەقلىق بولغان كىشى كىم ئىكەن بىر ئادەمگە نىسبەتەن؟ مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مانا ئۇ كىم؟ ئاپىسى. مانا ئاپىسى ئىسلام دىنىدا. ئاپىنىڭكى مانا ھەققى دېگەن ئاتىسىنىڭكى ئۈستىدىنمۇ ئاپىنىڭ ھەققىسى بەك نېمە ئۇ؟ يۇقىرى. مانا بولۇپمۇ، مانا يالغۇز قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ياشىنىپ ئىشتىن قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاغرىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا بىر يەر، بىر ئىشقا ئېھتىياج چۈشۈپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئەڭ لايىق بولغان كىشى، مانا ئىسلام دىنىمىزدا كىم ئىكەن؟ ئاپا ئىكەن. مانا ئۇ ياخشىلىق قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزى. مەيلى چوڭ بولسۇن، مەيلى ئۇ ئادەم كىچىكرەك بالا بولۇپ قالسۇن، ياكى ئۇ ئادەم بالاغەتكە يەتكەن كىشى بولسۇن، ياكى ئۇ ئادەم، يەنى ئۆلۈپ كەتكەن قەدەر ئاپىسى بولغان بولسا، قالغان تۇغقانلىرى بولغان بولسا، بىرىنچى دەرىجىدە ئاپىسى تۇرىدۇ. بۇ دەرىجە ھەققى شۇ. ئوخشاشكەن ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئەڭ بىرىنچىسى شۇ. ئۇنىڭدىن كېيىن تەدرىجەن ئاندىن ئاتىسى بولىدۇ. ئاتىسىدىن كېيىن مانا قانداق بولىدۇ ئاندىن؟ ئاتىسىدىن كېيىن ئاتىسىنىڭكى ئاتىسى بولىدۇ، ئاپىسىنىڭكى ئاتىسى بولىدۇ، نېمە؟ ئاتىسىنىڭكى ئاپىسى بولىدۇ، ئاپىسىنىڭكى ئاپىسى بولىدۇ، دادىسى بولىدۇ، دادىلىرى بولىدۇ. مانا تاغاچىلىرى بولىدۇ، تاغا ھاممىلىرى، تاغاچىلىرى بولىدۇ. مۇشۇنداق، يەنى ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى، مانا تەدرىج بىلەن مۇشۇنداقچۇ كېلىدۇ. ئىسلام دىنىدا ھەر بىر تۇغقاننىڭكى يەنە بىر تۇغقانغا نىسبەتەن ئۇ ئادەمنىڭكى، بىر ئادەمنىڭكى، مانا ھەق-ھوقۇقى ئۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مەسىلەن، ئاپىسىنىڭكى ھەققى بالىسىنىڭ ئۈستىدە. ئاتىسىغا قارىغان ۋاقىتتا ئوخشىمايدۇ. ئاتىسىنىڭكىچۇ ئۇ ھەققى ئاپىسىغا قارىغاندا ئوخشىماي، سەل تۆۋەن تۇرىدۇ. مەن ئۇنىڭدىن باشقا، مەن چوڭ دادىلىرى، چوڭ ئاپىلىرى باركەن. ئۇنىڭ تۇغقانلىرى ئۇنىڭغا قارىغان ۋاقىتتا سەل تۆۋەن تۇرىدۇ. يەنى ئىسلام دىن مەن ئەخلاق جەھەتتە مۇشۇنى نېمە قىلىدۇ؟ تەكىتلەيدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ دېسە، ھەممىمىزگە مەلۇم. ھەممىمىزگە مەلۇم بۇنى دېيىشنىڭ نېمىسى يوق، شۇنداق بولسىمۇ. چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۇ دۇنياغا كېلىشىدىكى بىرىنچى ئامىل شۇنداق جاپانى ئەڭ جىق تارتقان كىشى كىم؟ ئاپىسى. مانا ئاپىسىنىڭكى ئاشۇ 9 ئاي، 9 كۈن دەيلى ئەمدى، 9 ئاي ئاشۇ قورساقتا كۆتۈرۈپ. مانا شۇ ئارقىلىق مانا بىر ئادەمگە، مەسىلەن، نورمالدا بىر ئادەمنىڭكى ئۆزىگە بىر 2 كىلو، 3 كىلو نەرسە دۈمبىگە ئارتىپ قويسا، بىر داۋاملىق، بىر كېچىمۇ كۈندۈزدە ئەمدى بۇ. كۈندۈزى بىرەر ئىككى قېتى، بىرەر 2-3 سائەت ياكى بىرەر كۈن دۈمبىگە ئارتىپ قويسا، ئۇ ئادەم قانداق ھالەتكە كېلىدۇ؟ مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا بۇنىڭكى سەۋەبىدىن ھەر خىل روھىي ۋە پسىخولوگىك ئەھۋالدا ئاپىسى بولغان كىشى ھەر خىل مانا زەرەر ۋە ئۇ، يەنى جاپاغىچۇ ئۇچقايدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە تۇغماق تەس. ئۇنىڭدىن كېيىن تۇغىدۇ، تۇغقاندىن كېيىن، ۋاي بالام دەپ، مانا كېچىمۇ كۈندۈز ئۆزىنىڭكى ئەڭ شېرىن ئۇيقۇ ۋە بارلىق نەرسىنى قويۇپ، مانا بالام دەپ بالىسىچۇ ئېمىتىدۇ. مانا ئېمىتىپ، بېقىپ، تەربىيەلەپ، مانا مۇشۇ ھالەتكە نېمە قىلىپ قالغان گەپ، ئەكېلىدىغان گەپ. مانا بۇنىڭغا نىسبەتەن ئاتا، يەنى ئاتىنىڭكى بالىسى بولسىمۇ، لېكىن ئەسلى يەنى ئۇرۇق ئاتىنىڭدىن كەلسىمۇ، لېكىن ئۇ دۇنياغا كېلىشنىڭكى ئەڭ جاپالىق شەكىلدە مانا تارتىشنىڭكى ئۆزى كىم؟ ئاپىسى. ئاپىسى ئەمدى. ئەگەر ئاپا بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئاتىسى ئۇقمىغان ۋاقتىمىزدا ئاپىرىپلا يا بىر دارى يەپ، ھېچ قالسا ئۆلتۈرۈۋاتسا، ئەمدى ھېچقانداق بىر نەرسە ئۇقمايدۇ. قولى قورسىقىم چۈشۈپ كەتتى ياكى مۇشۇنداق بويۇمدىن ئاجراپ كەتتى ياكى بولمايدۇ، سۈت بىر نەرسە بەرمەي، ياكى كام بېرىپ مۇنداق قىلىپ قويسا، ئۇ ئادەم ساق-سالامەت چوڭ بولمايدۇ، كېسەل يا بىر نەرسە بولىدۇ. مانا بۇ ئاپىنىڭكى بالىغا بولغان مېھىر-مۇھەببەت، مانا ئاتىغا قارىغان ۋاقتىمىزدا پەۋقۇلئاددە نېمە ئۇ يۇقىرى. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ھەر قانداق بىر ئەر-ئايال، چوڭ-كىچىك، ھەر قانداق كىشىنىڭكى ئۆزى، مانا بۇنى ئويلىغان ۋاقتى ئۆزىدە زادى تۇغقانلىرىنىڭكى ئىچىدە، مانا ئاپىنىڭكى، مانا ھەققىنىڭكى ئۆزى بالىلىرىنىڭ ئۈستىدە نەقەدەر جىق ئىكەنلىكى، مانا ئەمەلىيەتكە مانا ئۇيغۇن. شۇنىڭدەك شۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغانلىقى ئۈچۈن ئىسلام دىنىمىز مانا ئەمەلىيەتكە ئۇيغۇن مۇشۇنداق گەپنى چوڭ قىلىدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى، ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەغىمە ئەنفۇھۇ، رەغىمە ئەنفۇھۇ، رەغىمە ئەنفۇھۇ دەپ كەتتى. مانا ئۇنىڭكى بۇرنى توپۇپ كەتسۇن. ئۇنىڭكى بۇرنى توپۇپ كەتسۇن. ئۇنىڭكى بۇرنى توپۇپ كەتسۇن. رەغىمە دېگەن گەپ ئەسلى رىغام. يەنى رىغامنىڭكى ئۆزى رىغام توپا دەيدۇ. يەنى توپىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى بۇرنىغا كىرىپ توپا بولۇپ ئاشتاق بولۇپ كەتسۇن دېگىنى. يەنى ئۇ ئادەم، مانا ئەڭ ئېگىز جاي نېمىتى ئۇ ئادەمگە نىسبەتەن يۈزدە يو بۇرنى ئېگىزچى. يەنى ئەڭ ئېگىز بولغان يەرنىڭ ئۆزى توپىلاپ، توپا بولۇپ، توپىدەك مىجىلىپ، توپتەك ئاشتاق پاس بولۇپ، پاسكىنا نېمە، پەس بولۇپ، خار بولۇپ، مانا مۇشتاق بولۇپ كەتسۇن دەيدۇ. يەنى بۇ يەردە نېمە بولۇپ كەتسۇن دېگەن گەپ، ئۇ ئادەم خار بولۇپ كەتسۇن، ئىلاھىم، خار بولۇپ كەتسۇن، خار بولۇپ كەتسۇن دەپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ گەپنى نېمە قىلدى دېگەندىن كېيىن دېيىلدى. مەن يا رەسۇلاللا، كىم خار بولۇپ كەتسۇن دەيلى سىلەر؟ دۇئايبەت قىلدى دېگەن گەپتە ئەمدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەدرەكە ۋالىدەيھى ئىندەل كىبەرى ئەھەدەھۇما ئەۋ كىلاھۇما. ئەھەدۇھۇما ئەۋ كىلاھۇما. سۇممە لەم يەدخۇلىل جەننەتە دەپتۇ. بىر ئادەمكى، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئاتا-ئانىسى چوڭ بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ تاپتى. يەنى ئاتا-ئانىسى چوڭ بولۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭ شۇ ئاتا-ئانىسى بار. مانا، چوڭ بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسىنى تاپتىكى، يەنى ئىككىسىنىڭكى بىرىنى ياكى ئىككىلىسىنى. مانا ئۇ ئادەم، ئاتا-ئانىسىنىڭكى ئۆزى، مانا چوڭ بولۇپ كېتىپتۇ. يا 80-90 ياش كىرىپتۇ، يا ئىككىلىسى ياكى بىرسى. مانا تېپىپ بۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئاندىن كېيىن مانا كىرالماپتۇ، بۇ ئادەم جەننەتكە كىرالماپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ سۆزنىڭكى ئۆزى ئاجايىپ بالاغەتلىك. يەنى بىر ئادەمنىڭكى ئاتا-ئانىسى ياشىنىپ قېلىپ، مانا ئىش ۋە سۆزدىن قېلىپ، مانا مۇشۇنداق قالغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ ئاتا-ئانىسىغا قىلغان ياخشىلىقنىڭكى ئۆزى جەننەتكە كىرىشكە نېمە ئۇ سەۋەب. جەننەتكە كىرىشكە نېمە ئۇ سەۋەب. جەننەتكە سەۋەب بولغاندىكىن، ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىشنىڭ ئۆزى جەننەتكە كىرىشكە سەۋەب بولغاندىكىن، جەننەتكە كىرىش نېمە؟ مۇسەببەب. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسەببەبنى زىكىر قىلىپ، سەۋەبنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئىرادىچۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ بۇ سەۋەبنى زىكىر قىلماي، مۇسەببەبنى زىكىر قىلىشنىڭكى ئۆزى بۇ ئىشنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈردى. يەنى ئاندىن كېيىن ئۇ ئادەم جەننەتكە كىرەلمىدى دېگەن گەپ. جەننەتكە كىرىدىغان ئىش بولغان ئاتا-ئانىسى چوڭىيىپ قالغان ۋاقتىدا بولۇپمۇ ياكى بىرىنىڭ يا ئىككىلىسىنىڭكى ئۇنىڭغا ياخشىلىق قىلمىغانلىق سەۋەبىدىن مانا ئۇ ئادەم نېمە كىرەلمەيدۇ؟ جەننەتكە كىرەلمەيدۇ. مانا مۇشۇنداق ئادەمنىڭكى مانا خار بوپ كەتسۇن دۇنيا ۋە ئاخىرەتتە، خار بوپ كەتسۇن، خار بوپ كەتسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دەپ كەتتى دەيدۇ. يا بولمايدۇ، بۇنى دۇئا دېمىسەك، يا خەبەر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئىنشائاتى خار بوپ كەتتى ئۇ ئادەمنىڭ بۇرنى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلماي، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى جەننەتكە كىرەلمىغانلىقىنى ئۇنى بىلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جەننەتكە كىرەلمىغان ئاشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئىنسانلارغا نېمە بېرىۋاتىدۇ؟ خەۋەر بېرىۋاتىدۇ. يەنى شۇنى ئوقۇپ، يەنى بۇنداق دېسەمچۇ بولىدۇ، ئۇ چاغدا خەۋەر بولىدۇ، ئىنشا بولمايدۇ بۇ جۈملە. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەسما بىنت ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەسما، كەلدى ماڭا مېنىڭ ئاپام. ۋاھالۇكى بۇ ئاپام مۇشرىك ئىدى قۇرەيشنىڭكى زامانىدا. يەنى قۇرەيشنىڭكى دەۋرىدە مۇشرىك بولغان ھالەتتە مېنىڭكى قېشىمغا كەلدى قۇرەيشنىڭكى زامانىدا. يەنى قۇرەيشنىڭكى زامانىدا دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى قۇرەيش، يەنى كاپىر قۇرەيشنىڭكى ئىچىدىكى جامائەت بىلەن تۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى دېگەن گەپ. ياكى بولمايدۇ. كەلدى مېنىڭغا، ماڭا مېنىڭ ئاپام، ۋاھالۇكى ئاپام مۇشرىك ئىدى، مۇشرىك ۋاقتىنىڭ ئۆزىدە ماڭا كەلدى. قايسى ۋاقىتتا دېسە، قۇرەيشنىڭكى ئەھدى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە. يەنى ھۇدەيبىيە يىلىدىن كېيىن. ھۇدەيبىيە يىلى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسى نېمە قىلغان؟ ئىككى تەرەپ كېلىشىم قىلغان. كېلىشىم قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە، ئەمدى ئىككىسى كېلىشىم قىلغاندىن كېيىن، ۋاي تۇتمايمىز، نېمە قىلمايمىز دېگەندىن كېيىن، چېقىلمايمىز دېگەندىن كېيىن، بۇ ئاپىسى قوپا ئەمدى قىزىم باركەن دەپ مۇشرىك بولسىمۇ، قىزىنىڭ قېشىغا كېلىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى ئەمدى. كەلگەندىن كېيىن شۇ ئەھدى، يەنى قۇرەيش بىلەن ئەھدى قىلغان ۋاقتى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە كەلگەنكى، كەلگەن دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە في عهد قريش دېگەن قەدىمەت دېگەنگە نېمە بولغان بولىدۇ؟ مۇتەئەللىق بولغان بولىدۇ. يەنى مېنىڭ ئاپامنىڭكى مۇشرىك بولغان ھالەتكە كېلىشى، قۇرەيش بىلەن ئەھدى تۈزگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا دىپلوماتىك، يەنى كېلىشىم تۈزگەن ۋاقتىنىڭ ئۆزىدە كەلگەنتى دەيدۇ. كەلگەندىن كېيىن بەس دېدىم مەن، يا رەسۇلۇللا. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ ئايالى، شۇ ھېلىقى كاپىركەن، ئەسمانىڭكى ئاپىسى، شۇ ئىمان ئېيتماپتىكەن، شۇ مەككىدە قېلىپ كەپتىكەن. دېگەندىن كېيىن، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مېنىڭكى ئاپام كەلدى ماڭا. مەككىدىن مەدىنىگە نېمە قىلدى؟ كەلدى. ۋاھالۇكى ئۇ راغىبتۇر. يەنى نېمە قىلغۇچىدۇر ئۇ؟ يۈز ئۆرۈگۈچىدۇر. يەنى ئىسلامدىن يۈز ئۆرۈپ، مۇشۇنداق، مەن مۇسۇلمان بولدۇم، بۇرۇنقى ئېرى دەيلى، مانا، ئەبۇ بەكرى مۇسۇلمان بولدى، بالىۋاقىلار ھەممىسى مۇسۇلمان بولدى. لېكىن بۇ ئىسلامدىن يۈز ئۆرۈپ، ئىسلام، مۇسۇلمان بولدى دېسەكمۇ ئۇنماي، مانا مۇشۇنداق بىر ھالەتتە ھازىر ماڭا كەلدى مېنى زىيارەت قىلىپ. ئانداق بولغاندىن كېيىن، أفأصلها. ئانداق بولغاندىن كېيىن مەن ئۇ ئاپامغا ئۇلايمەنمۇ؟ ياخشىلىق قىلىمەنمۇ؟ مەسىلەن، مېنىڭ كەلگەندىن كېيىن مەن ئۇنى ئۆيگە ئەكىرىپ، مېنى ھۆرمەتلەپ، يېمەك بېرىپ، زىياپەت قىلىپ، مۇشۇنداق ۋاي ئاپامكەن دەپ، مۇشۇ خىزمىتىنى قىلىپ، مۇشۇنداق قىلسام بولامدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەئەم، سىلىها. ھە، سىز ئۇ ئاپىڭىزغا نېمە قىلىڭ؟ ياخشىلىقنى ئۇلاڭ. ئۇ كاپىركەن، مۇشرىككەن دەپ ئۇ يەنە ياخشىلىقنى ئۈزمەي، سىز قەتىئەتۇر رەھىمدىن ئىبارەت بولغان، مانا بۇنى قىلماي، سىز نېمە قىلىڭ؟ ئاپىڭىزنىڭكى ئۆزى مۇشرىك بولسىمۇ، كاپىر بولسىمۇ، سىز ئۇنىڭكى ئاپىلىق ھېسابى بىلەن قانداق قىلىسىز، ئۇنىڭغا ياخشىلىقچۇ قىلىسىز. ياخشىلىق قىلمىسىڭىزچۇ بولمايدۇ، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. مانا ئىسلام دىن مانا ئاتا بالىغا، مانا ئاتا ۋە ئاپىسىغا بولغان مۇئامىلە مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ ھۆكۈمچۇ قىلىدۇ. مەيلى ئۇ ئاتىسىنىڭكى ئۆزى، ئاپىسىنىڭكى ئۆزى، مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، مانا ئۇنداق بولۇشتىن قەتئىينەزەر، ئۆزىنىڭكى ئاتىسىلا، ئاپىسىلا بولىدىكەن، ئۇنىڭغا ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ياخشىلىق قىلىشچۇ كېرەك. بۇ نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ ياخشى قىلىشچۇ كېرەك. مانا بۇ ئەڭ نېمە ئۇ؟ توغرا بىر ھۆكۈم. ئەمەلىيەتكە ھەم ئۇيغۇن. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى رايونلىرىمىزدا يا باشقا يەرلەرنىڭكى ئۆزىدە، مانا ئۆزى كىچىككىنە بىر ھىدايەت دەپ قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاتا-ئانىسى مۇرتەتكەن دەپ، مانا ئۇنىڭ بىلەن تاماق يېمەيدىغان، ئۇنى گەپ قىلمايدىغان، سالام قىلمايدىغان، مانا مۇشۇنداق كۆز قاراش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىشنى تۇغقانلىرىدىن ئاجرىتىۋاتىدىغان، مانا مۇشۇنداق بىر نېمىلەر بار، چۈشەنچە بار. بۇ چۈشەنچە بۇرۇن بولغان 5-6 يىلدىكى ئالدىدا. ئەمدى ھازىر ئۇنداق ئىش بولمىغاندىن كېيىن بەلكىم يوقتۇر. شۇ چاغدا شۇنداق ئىش بولۇپ، بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدە ئەڭ ئېچىنىشلىق، ئەڭ خەتەر بىر ئەھۋاللارچۇ يۈز بەرگەن. ھەتتا ئاتا-ئانىسى قىلىپ بەرگەن يېمەكنى تارتىپ، ھەتتا ئۆيگە تارتىپ كىرمەي، ئالاقىنى پۈتۈنلەي ئۈزۈۋېتىپ، گېپىگە ئۇنىماي، ئاڭلىماي، بىز ئەڭ ھەقىقەت توغرا يەرنى، توغرىنى تېپىپ، بىز مۇسۇلمان بولۇپ كەتتۇق، ئالى كاپىر بولۇپ كەتتى، دەپ. مانا مۇشۇ پىكىرنىڭكى ئۆزى، ھەدىس مۇشۇنداق تۇرسا، نەدىن كېلىپ قالدى بۇ پىكىر؟ قانداق بولۇپ بۇ مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئېڭىغا بۇنداق پىكىرنىڭكى ئۆزى نەدىن كىرىپ، نەدىن سىڭىپ قالدى؟ بۇنداق بىر ھەدىسنىڭكى ئۆزى، يەنى ئىمام مۇسلىم، يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىس. نېمە ئۈچۈن بۇ ھەدىسنى بۇلار ئوقۇمايدۇ؟ نېمە ئۈچۈن ئوقۇمىدى؟ نېمە ئۈچۈن بىلمىدى؟ مانا مۇشۇنىڭكى جازاسىدىن، مانا ھازىر شۇ ئىشنى قىلغان ئادەم قاراپ باقىلى، ھازىر بۇنداق ئەھۋال سوراپ باقىلى، ئەڭ ئېچىنىشلىق ئەھۋال قالىدۇ. قەتىئەتۇر رەھم، ئاتا-ئانىسىغا بولغان مۇشۇنداق ياخشىلىق قىلماسلىقنىڭكى جازاسى ۋە ئۇنىڭكى گۇناھى فەۋقۇلئاددە يۇقىرى. ئادەتتىكى گۇناھچۇ ئوخشىمايدۇ. مانا شۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىر قانچە يەردە ئەنئبۇدۇللا ۋە، يەنى مانا ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ئاللاغا ئىبادەت قىلىش بىلەن ئاتا-ئانىغا ئېھسان قىلىپ ياخشىلىق قىلىشنى بىر يەردىچۇ ئارقا-ئارقىدىن كەلتۈرىدۇ. بۇ نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئادەمنىڭكى دۇنياغا كېلىشىنىڭكى بىردىنبىر سەۋەب ئامىلى كىم؟ ئاللا. يەنى ئاللا ياراتقان. ئۇنىڭدىن كېيىن دۇنياغا كېلىشكە سەۋەب ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ئادەم بولۇپ، مۇشۇنداق ئەر بولۇپ، ئايال بولۇپ، مۇشۇنداق ھور-ھور قىلغان ھالەتكە ئەكەلگەن كىشى كىم؟ ئاتا بىلەن ئاپىسى. مانا بۇ توغرىدا يەنە شۇ ئايەتتىكى قىلساق، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتىكى ئۆزىدىمۇ مانا ئاشۇ نېمە قىلىدۇ، ئاشۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنى بۇ يەردە ياخشىلىق نېمىسى. يەنە ئاللا تائالا يەنە بىر ئايەتتە، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. مانا ئاللا تائالا، مانا ئاللا ئۆزىگە ئىبادەت قىلىشنى نېمە قىلىدۇ؟ پەقەت ئاللاغا ئىبادەت قىلىش بۇيرۇيدۇ سىلىنى. شۇنىڭدەك، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، شۇنىڭدەك ئاتا-ئاناغا گۈزەل ئەخلاق، گۈزەل مۇئامىلە بولۇشقا ھۆكۈم قىلىدۇ، بۇيرۇيدۇ دەيدۇ ئەمدى. ئىككىسى بىر يەردە كېلىكلىك. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بىر ئىككى، يەنى ئۈچ، تۆت، ئۈچ يەردە بار. مانا مۇشۇ ئايەتكە قارىساق بولىدۇ. يەنى ئىسلام دىن، مانا ئاتا-ئانىغا بولغان ئېھسان، يەنى ياخشىلىق قانداق قىلىشنى. يەنە وَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ مانا ئاشۇ بىرسى نېمە بولسىمۇ، كاپىر نېمە بولسىمۇ، ئۇغا ئۇف دېمە. سېنىڭ ئاتاڭ بىلەن ئاپاڭ دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار. ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەمر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئالى پۇلان، پالان ئادەمنىڭكى بالىۋاقىلىرى ئەمەس، ئۇ مەن ئۈچۈن ئەۋلىيا ئەمەس. يەنى مېنىڭ يېقىن تۇغقانلىرىم ئەمەس. دەپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى پۇلان دەپتۇ، لېكىن ئۇ پۇلاندىن كىمنى ئىرادە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېقىن تۇغقانلىرىنىڭكى ئىچىدىن، بۇ مۇبھەم. نېمىشقا دېگەن ۋاقتىمىزدا بۇ يەردە مۇبھەم قىلىشنىڭكى ئۆزى بىر قانچە سەۋەبچۇ بولۇشىچۇ مۇمكىن. گەپ شۇ ئەمەستۇر، مېنىڭكى يېقىن تۇغقىنىم ئاللادۇر ۋە مۇئمىنلارنىڭكى ياخشى مۇئمىنلاردۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مېنىڭكى ۋەلى، ئەڭ يېقىن، ماڭا ئىگە چىقىدىغان، مەن ئۇنىڭغا ئىگە چىقىدىغان كىشىنىڭكى ئۆزى پالان ئادەملا ئەمەس. ئۇ چۈنكى كاپىر نېمە بولغاندىكىن دېمەكچى ئەمدى. پەقەت مېنىڭكى ئەۋلىيا، ماڭا ئەڭ يېقىن ئىگە چىقىدىغان زاتنىڭكى ئۆزى كىم؟ مەن ئاللا ۋە ھەقىقىي مۇئمىن. مانا ھەقىقىي مۇئمىننىڭكى ئىچىدە ئەڭ ياخشى بولغان نېمە ئۇ؟ مۇئمىنلار ماڭا نېمە ئۇ؟ يېقىن ئەڭ مانا ئىگىدارچىلىق قىلىدىغان مانا كىشىلەر بۇ. لېكىن مەن ئۇلار ئۈچۈن، يەنى ئاشۇ ئالى پالانى ئۈچۈن نېمە بار؟ رەھىم بار. يەنى يېقىندارچىلىق، تۇغقانلىقدارچىلىقچۇ بار. ئەمدى رەھىم بار دېگەن گەپ، رەھىم دېگەن نېمە؟ ئايال كىشىنىڭكى نېمە بۇ؟ بالىياتقۇسىنىڭكى ئۆزىنى رەھىم دەيدۇ ئەرەبچىدە. ۋە لېكىن ئۇلار ئۈچۈن رەھىم بار دېگەن، يەنى بۇ تۇغقانلار بىلەن، پالانىنىڭكى بالىلىرى بىلەن، يەنى نەۋرەيۇ دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئاشۇلار بىلەن مېنىڭكى ئاپامنىڭكى رەھمىدە ئىككىسى بىر يەرگە، ئىككىمىز بىر يەردىن كەلدۇق. يەنى بۇ تەرەپتىن يېقىن نېمە بار؟ قارابەت تۇغقانلىقچۇ بار. ئانداق بولغاندىكىن كى مەن يول قىلىمەن، شۇ ھېلىقى ئاشۇ نېمىگە، ئاشۇ كىشىلەرگە، يەنى رەھىمغا، مانا ئۇ نېمىنى يول قىلماقلىقى. بىبىلادىھا. مەن ئاشۇنى، مەن ئۇلاش ئارقىلىق مەن نېمە قىلىمەن؟ لېكىن ئۇلارغا مەن بىر يېقىندارچىلىق تۇغقانلىق باركى، مەن يول قىلىمەن. ئەبىللۇ، بەللە، يەبىللۇ. يول قىلىمەن شۇ سىلىنىڭكى ئۆزىنى، يېقىندارچىلىقىنى شۇ سىلىنىڭكى يوللىرى بىلەن. يەنى سىلىدىن ئىبارەت بولغان ئاشۇ يول كىچىككىنە بىر تۇغقاندارچىلىقىم بار. ئەمما ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن رەسمىي ئىگە چىقىپ، ۋاي بالام دەپ، تۇغقىنىم دەپ قىلىمەن. ئەمما بۇلار نېمە ئەمەس، ئۇ مۇسۇلمان ئەمەس. مۇئمىن ئەمەس. مۇئمىن بولغاندىكىن بۇلارغا پەقەت تۇغقاندارچىلىق ھېسابى بىلەن ئازراق بولسىمۇ، ئاشۇ بىر نەرسە مۇنداق يول قىلىپ تەگكۈزۈپ قويغاندەك، مەن مۇشۇنداق تۇغقانداش مۇشۇنداقچۇ قىلىپ قويىمەن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، مەن ئاشۇ مېنىڭكى تۇغقانلىرىم ئۆزى كاپىر بولسىمۇ، ۋاي كاپىرسەن دەپ ئەڭ ھېلىقى ئۆزىنىڭكى تاغىلىرى، مانا ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب دېگەنلىدەك، مانا مۇشۇلار ئۆزىنىڭ تاغىلىرى ئىدى. مانا مۇشۇنىڭكى تاغىلىرى بولغان تۇغقانلىرىنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇ بۇنىڭ ئاتا-ئاناڭ ئانداق دېسە، مۇنداق دېسە دېمەي. مانا ئاشۇنداق بىر ئېھتىياجى چۈشۈپ قالغان بولسا، مەن بۇنىڭكى يېقىندارچىلىق تۇغقانلىق ئېتىبارى بىلەن ئاندا-مۇندا بىر ياخشىلىق قىلىپ قويىمەن. يەنى بۇنى نېمە قىلىمەن؟ ئۇلايمەن. ئۇنى ئۈزۈۋاتمايمەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى شۇنداق دەيدۇ ئەمدى. مۇسۇلمان بولسا زادى قىلىدۇ، كاپىر بولسىمۇ، مەن ئەينەن شۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرتى. يەنە شۇنىڭغا مەن نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشىلىق قىلىمەن دەيدۇ. ئەمدى بىزچۇ؟ بىز قانداق قىلدۇق؟ بىز ئاتا-ئانىمىز ئاشۇنداق ئوقۇتۇپ كىچىك چاغدىن تارتىپ مانا شۇ ھېچ بولمىدى دېگەندە تەۋھىد كەلىمىسى سەن مۇسۇلمان دېگەن گەپنى ئۆگىتىپ قويسا، مانا ئۆزلۈكىمىزدىن بۇ كاپىر، بۇ مۇرتەت دەپ ئولتۇرۇپ، ئۇنى كاپىرغا چىقىرىۋېتىپ ئوتتۇرىدا ئاندىكى ئاتا-ئانىسى گېپىگە ئۇنىماي. شۇنىڭ بىلەن ما يەردە تۇرۇڭسا ئۇنىماي، ئۇ بىلمىدى، دىندىن چىقىپ كەتتى، بۇنىڭ گېپىگە ئىشەنمەسلىك كېرەك دېگەن خاتا پىكىر، زەھەر پىكىردىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىگە ئەگىشىپ، ئاندىن كېيىن مانا تارتمىغان جاپا، مانا بۇ قانداق ھالەتكە كەلگەنلىكىمىزنى شۇ كۆرۈۋاتىمىز. مۇتتەپەقۇن ئەلەيھ. مۇغىرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇل مۇغىرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا ھارام قىلدى سىلىگە ئۇقۇقۇل ئۇمماھات. مانا ئاپىلارنى قاقشىتىشنى. يەنى ئاپىلىرىڭنىڭكى ئۆزىنى مانا قاقشىتىپ، ئۇنىڭكى گېپىگە ئۇنىماي نارازى قىلىشنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنىڭغا، ئۇنىچۇ ھارامچۇ قىلدى سىلىگە. ۋە قىزلىرىڭنى تىرىك كۆمۈشنى. ئەمدى بۇ يەردە ئەققە يا ئۇققۇ دەيدۇ. ئۇقۇق. ئاققۇن ئىسىم پائىل ئاشتاق كېلىدۇ. بۇ ئاش ئاتا-ئانىسىغا ئاسىي بولغانلىقنىڭ ئۆزى. يەنى ئاتا-ئانىسىغا گېپى مانا قىلىڭ بالام، مانداق قىلىڭ دېسە ئۇنىماي، ئۇنىڭغا قارشى چىققانلىقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئاق دەيدۇ، ئۇقۇق دەيدۇ. ئەسلى ئۇقۇق دېگەن گەپنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى يادى دېگەن گەپ. يەنى ئەقىق دەيمىز، يەنى ھېلىقى بالا تۇغۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇنىڭغا قارىتا يەنە يەتتىنچى كۈنى قۇربانلىق قىلىپ، ئىسىم قويۇپ، يۇيۇپ قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئەقىق دەيدۇ. بۇ يەردە ئەقىق دېگىنى، ئاش بالىنىڭكى، ئاش بېشىنىڭكى ئۆزىدە تۇنجى قېتىم چىقىدىغان، مۇنداق ئەتراپتا يېرىلىپ چىقىدىغان بىر نېمە بار، تۈك بار. مانا شۇ تۈكنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئەقىق دەيدىكەن. بۇ يەردە ئەقىقتە يا دېگەن گەپ، ئەسلى يا دېگەن گەپ، ئاتا-ئانىسىنىڭكى گېپىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن تۈپتۈز يەنە قىلىدۇ. ئەمما ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن، گويا گەپنى ئەمدى ھېسسىي تەرەپتە يېرىۋاتقان بولدى. يېرىپ قاينى رەت قىلىپ، مۇشۇنداق قىلغان. بۇ ئېتىبار بىلەن بىز نېمە دېدۇق بۇنى ئۇيغۇرچىدە؟ ئاتا-ئانىسىنى نارازى قىلىش. ئاتا-ئانىسى گېپىگىچە ئۇنىماسلىق دېدۇق. مانا بۇ ئاتا-ئانىسى، بولۇپمۇ ئاپىسىنىڭكى ئۆزىگە. ما يەردە ئاپىلىرىڭلار دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام جەمئىي كەلتۈرۈپتۇ. بىر ئادەمنىڭكى بىر دانە ئاپىسى بولدى زادى. ئەمدى بۇ يەردە ئاپىلىرىڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا شۇ ئاپاڭنىڭكى ئاپىسى. ئاپالىرى، ئاپىلىرىڭنىڭكى، مەسىلەن، ھامما ئاچا-سىڭىللىرى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاپىسىنىڭكى، مانا ئاچا-سىڭىللىرىنىڭكى ئۆزى ئۇ ئاپىنىڭ ئورنىدا بولىدۇ دېگەن. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭكى ئاپىسى بولىدىكەن، ئاپىسىنىڭكى ئاپىسى، يەنى چوڭ ئاپىسى. ئۇنىڭدىن باشقا ئاپىلىرىنىڭكى ئاچا-سىڭىللىرىنىڭكى ئۆزى ئاپىنىڭ ئورنىدا بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن مانا ئاشۇلار نېمە دېسە، شۇ بويىچە ماقۇل دەپ ئۇنى قاقشىتىپ قىلسا، بۇ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىدا ھارامچۇ بولىدۇ. ۋەيلا ۋەئەدە يەئىدۇ، ۋەئد دەيدۇ، تىرىك كۆمۈش. ۋەيلا سىلىگە ئاللا تائالا مانا ھارام قىلدى قىزلىرىڭنى تىرىك كۆمۈشنى. مانا قىزنى تىرىك كۆمۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى ئەرەب يېرىم ئارىلىدا شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ سەۋىيەسى شۇ ھالەتكە چۈشۈپ كەتكەنكى، ئۆزىدىكى پۇشتىدىن چۈشكەن بولۇپمۇ قىز بالىنىڭكى ئۆزى تىرىك كۆمۈپ بارىدىغان ئىش بار. ئەمدى بۇ قالاپ تۇرۇپ ئاپىرىپ تىرىك كۆمۈپ بارىدۇ ئەمدى بۇ. بۇ ھالەت كەلسە، بۇ ئىنسان قانداق ھالەتكە كېلىدۇ؟ قانداق ھالەتتە شۇ بالىنى، بولۇپمۇ ئوغۇل بالىغا مەيلى، قىز بالىنى شۇنداق مېھرىبان ئاتا-ئانىسىغا، شۇنداق يېقىملىق، ۋاي دەپ تۇغقان بىر بالىنى ئاپىرىپ بۇنداق كۆمۈپ كېتىشنىڭ ئۆزى شۇ چاغنىڭكى ئۆزىدىكى ئىنسانلارنىڭكى، يەنى كاپىرلارنىڭكى، مانا بۇ ئېتىقادى ۋە چۈشەنچىسىنىڭكى نەقەدەر قانداق دەرىجىگە چۈشۈپ كەتكەنلىكىنىڭ ئۆزىنى بۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇنى نېمە قىلدى؟ شۇ چاغدا شۇنداقچۇ نېمە قىلدى؟ بالىلىرى، قىزلىرىنىڭ ئۆزىنى بۇنى كۆمۈتتى، تىرىكلا. نېمىشقا؟ يا نامراتلىق جەھەتتىن بېقىپ بولالمايمىز بۇ قىز بالا دېگەننى، بىز ئىشلەپ ئىش قىلالمايدىكەن دەپ، ئاشۇ ھېلىقى، نامراتلىق قورقۇپ، شۇنداق نېمە قىلىدۇ؟ شۇ كۆمىدىغان گەپ تىرىك. شۇڭا بۇ توغرىلىق ئايەت بىر قانچە يەردە بار. ۋەلا تەقتۇلۇ ئەۋلادەكۇم خەشيەتە ئىملاق. سىلەر بالىلىرىڭنى مانا نېمىدىن؟ نامراتلىقنى قورقۇپ ئۆلتۈرمەڭلار دېگەن. بۇ بىر. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇش. قەبىلە بىلەن قەبىلە. ئاشۇنداق بىر ئۇرۇش، ئاشۇنداق بەشباشتاقلىق، بىرسى بىرسىگە گېپى ئۇنىمايدىغان ياۋايى ھايۋاندەك ئاشۇنداق ياشايدىغان بىر جەمئىيەت بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك باشقۇرغان بىر پادىشاھلىق بولمىغان. بولمىغاندىن كېيىن كىمنىڭكى كۈچى يەتسە ئاپىرىپلا، يا كىم، قايسى قەبىلىنىڭكى كۈچى بەكرەك كۈچلۈك بولغان بولسا، يەنە بىر قەبىلىنى ئاپىرىپ بېسىپلا، شۇ يەردە ئېرىنى ھەممىنى ئۆلتۈرۈپ، يا قۇل قىلىپ، قىز بالىلىرىنى ئەكىپ، ئاشۇنداق قۇل قىلىپ، ئۇنى سېتىپ، ئاشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئوغۇللار بولسا ئۇنى ئۆلتۈرىدۇ ياكى كىشى بولسا ئۇنىمۇ قۇل قىلىدۇ. بولۇپمۇ قىز بالىنىڭكى ئۆزىنى قۇل قىلىشنىڭكى ئۆزى بۇ ئەر نېمىگە، ئاتا-ئانىغا بولغان بەك نومۇس، بەك ھار كېلىدۇ. شۇنى دەپ نېمە قىلىدىغان گەپكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرۈۋاتىدىغان گەپكەن. مۇشۇ قۇل بولۇپ، ئانىڭ قولىغا چۈشۈپ قالمىسۇن، دۈشمىنىنىڭ قولىغا دەپ. ۋەيلا ھارام قىلدى ئاللا تائالا سىلىگە مەنئۇ ۋە ھاتنى. يەنى مەنئى، يەنى توسۇش. يەنى بىر ئادەم ئېھتىياجىم بار، ما بىر نەرسە بېرىڭ، ما ئىقتىسادتىن ياكى باشقا نەرسە ماڭا ياردەم قىلىڭ، ما دىنىمىزنىڭ تەرەققىياتى، مۇستەقىللىقىمىز ئۈچۈن، ياكى دىننىڭكى مۇشۇ ئىلىم ئۆگىنىش ۋە ئۆگىتىش ۋە تەشۋىقات مۇشۇنداق ئىشلىرى ئۈچۈن. مانا مۇشۇنداق بىر نەرسىگە نېمە بار؟ مانا ياردەم قىلىڭ دېسە نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ توسىدۇ. مانا توسۇشنىڭكى ئۆزىنىمۇ مانا ئىسلام دىنىمىز نېمە قىلدى بۇنى؟ مانا بۇنىچۇ ھارامچۇ قىلدى. يەنى ھات. يەنى ھات دېگەن كەت. توسۇپ ماڭا نېمە دەپ، مانا مۇشۇنداق، نېمە قىلىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى ئۇ؟ ئىسلام دىن بۇنىچۇ ھارامچۇ قىلدى. ۋەيلا ھارام قىلدى، كەرىھ كۆردى ئىسلام دىنى سىلىگە قىل ۋە قالنى. قىل دېگەن نېمە دېگەن گەپ؟ قىل دېگەن دېيىلدى دېگەن گەپ. قالىچۇ دېدى. يەنى ئۇنىڭكى ئۇ گەپنىڭكى ئەسلىسى نەدىن چىقتى؟ توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ ئۇ گەپنى قانداق ئادەم دېدى؟ مانا بۇنى ئۇقماستىنلا ئانداق دەپتىمىش. مانداق دېيىلىپتىمىش. ئا ئادەم مانداق دەپتىمىش. ما يەردە مانداق دەپتۇ. ئانداق دەپتۇ. مانداق بوپتىمىش. دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىسلام دىن سىلىگە نېمە قىلدى؟ ئۇنى كەرىھ كۆردى. يەنى ئۇنىچۇ توستى. ئوبدان ئىش ئەمەس دەپ ئۇنى نېمە قىلدى؟ توسۇپ ھارامچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ بىزنىڭكى ھازىرقى ئەھۋالىمىزغا نىسبەتەن، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى ناھايىتى توغرا. بىز بۇ گەپنىڭكى ئۆزى نەدىن چىققانلىقىنى، كىم دېگەنلىكىنى ئۇقماي، مانا ئانداق بارمىش، ما يەردە مانداق دەپتۇ، فەيسبۇكتا باركەن، ۋاتساپتا باركەن، ئانداق دەۋېتىپتۇ، مۇنداق دەۋېتىپتۇ دەپ ئۇنىڭكى يازمىسى ۋە ئاۋازىنى مانا ھەر خىل شەكىلدىنكى ئۆزى تارتىپ، مانا ئاشۇ دېگەننىڭ. ئەمدى تاراتقانلىقنىڭ ئۆزى، مەسىلەن، پايلاشتى دەيدۇ ئەمدى. پايلاشقانلىقنىڭكى ئۆزىمۇ ئۇ ئادەمنىڭ دېگەنلىكى بولىدۇ. شۇ ئادەم ئەمدى مۇنداق قىلىپ، قولىنى مۇنداق قىلىپ قويغاننىڭ ئۆزى، مەن دېدىم ما دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ سۆزنىڭكى ئۆزىنى كىمدىن دېگەن، نەدىن كەلگەن، ئۇنىڭكى مەنبەسىنى ئۇقماي تۇرۇپ، مانا تارقىتىپ دەپ، ئۇ يەردە پايلاشتىم دەپ، ئۇ يەرگە يېيىپ، بۇ يەرگە چېچىپ، ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ ھارام. ئۇ نېمە بولۇپ قالىدۇ؟ كاززاپ. يەنى يالغان گەپ قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىز ھارام بولغاندىكىن، مانا ئۇنىڭكى سۆزىدىكى نېمە ئىكەنلىكىنى، كىمنىڭ دېگەنلىكىنى ئۇقماي تۇرۇپ، مانا ئا گەپ دېيىشنىڭ ئۆزىمۇ مانا نېمىگە ئاپىرىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزى كۆپ ۋاقىتتا مانا ھارام، يالغان ئىكەنلىكىگە ئاپىرىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ھەرگىز نېمە قىلمايدۇ؟ يالغان گەپ قىلمايدۇ. ھەم ئىمانى بار ئادەم بىلەن يالغانچىلىق بىر يەرگىچۇ كەلمەيدۇ. بۇ يالغانچىلىق مۇناپىقنىڭكى ئالامىتى. ئانداق بولغاندىكىن بۇمۇ نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭ ئۈچۈن بىز نەدىن، كىمنىڭ گېپى ئىكەنلىكىنى ئېنىق ئۇقۇپ، ئىشەنچلىك، ئوبدان، ساغلام، مانا بىر گەپ بولسا، ئاندىن كېيىنچۇ دېيىشىمىزچۇ كېرەك. يەنە كېرەك كۆردى ئىسلام دىن كەسرەتۇ سۇئال، كۆپ سوراشنى. بۇنى نېمە قىلدى ئۇنى؟ بۇنى ھارام قىلدى. بۇ يەردە ئەمدى پايدىلىق بىر ئىش بولۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر پايدىلىق ئىش بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنپەئەتلىك يۈزىدىن، مەسىلەن، ئىلىم سوراش ياكى بىر مەسئۇل بولۇپ قالغان بولسا، ئۇ بىر سوراش توغرا. ئەمما ما يەردە كەسرەتۇ سۇئال دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن ئۆزى ياش، ئۆزى ئىشلىيالايدۇ، ئۆزىنىڭ ۋاقتى بار ھەم ئىشى بار. مەن ئىش بار تۇرۇققا بۇ ئادەم داۋاملىق سوراپ كېلىپ، مېنىڭ بىر نەرسەم يوق، ماڭىچۇ قىلمىدى دەپ، ئاشۇنداق مەن ئاشۇ ئىشنىڭكى ئۆزىگە مېنى تايىنىۋېلىپ، مەن شۇ ئارقىلىق پۇل تاپىمەن ياكى باي بولىمەن دەپ، مەن ئاشۇنداق بولسىمۇ، يەنە شۇ ئارقىلىق بۇ ئادەم سوئال سوراشنى، يەنى بۇ يەردە قەلەندەرچىلىك قىلىشنى نېمە قىلدى؟ ئىسلام دىن مانا بۇنى سەت كۆردى. بۇ بىر مۇئمىن، مۇسۇلمان ئۈچۈن قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى دېگىنى بويىچە ئەمەل قىلغان بولغاندىكىن، مانا بۇ ئادەم قۇرئان نېمە دېسە، قۇرئان نېمە دەيدۇ؟ ئىشلەڭ دەيدۇ. ئىشلەڭ. سىز يا ئىشلەڭ، يا تىجارەت قىلىڭ، يا بىر ئىش قىلىڭ. ئۇنداق تىرىك تاپچۇ بولماڭ. بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارشى بۇ ئادەم تىرىك تاپلىق قىلىپ، ئاشۇنداق قەلەندەرلىك قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىن بۇنى نېمە قىلدى؟ ھارام قىلدى. بولۇپمۇ تېنى ساغلام، ۋاقتى بار، ئۇ ئادەم كېسەل ئەمەس، ئىش بار. مانا شۇ ئىشنى قىلىپ قورسىقىنى باقالايدۇ، بىر كۈنلۈك بولسىمۇ. يەنە ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ يەنە، يا ئاچ كۆزلۈك قىلىپ دەيلى، يا كۆزى تويماي، ئىمكانى بار تۇرۇقى يەنە داۋاملىق سوراپ قىلسا ئىسلام دىنى ھارام. بۇ دۇچۇ بولمايدۇ. يەنە ئىسلام دىنى ھارام قىلدى مالنى زايە قىلىشنى. يەنى مال، يەنى ئاللا تائالا سىزگە بەرگەن بىر مال بولغان بولسا، ئۇ مالنىڭكى ئۆزىنى نەگە ئىشلىتىپ، نەگە خەجلەش، نەگە تەسەررۇپ قىلىش ئەڭ مۇھىم. مانا شۇ بەرگەن مالنىڭكى ئۆزى سىزگە نىسبەتەن، مانا بۇ ئامانەت قىلىپ بەردى. شۇ ئامانەت قانداق يەرگە بېرىش، قانداق يەرگە بەرمەسلىك بۇ بەك مۇھىم. ئۇ مالنى تېپىشنىڭكى ئۆزى بىر ئىش. ئەمما تاپقاندىن كېيىن شۇ مالنىڭكى ئۆزىنى ئۆز جايىغا بەرمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ مالنى زايە قىلغان بولىدۇ. مەسىلەن، مالنىڭ ئۆزى مېنىڭ پۇلۇم بار دەپ، مانا غېرىب، مىسكىن، مانا بۇ ئادەمنىڭكى بەرمەي، ياكى پۇل بار، ياكى باي، ياكى ئانداق مۇنداق، ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ياكى ئۇ كىشىلەرنىڭكى ئىدېئولوگىيىسى، ياكى ئۇ كىشىلەرنىڭكى پىرىنسىپى، مانا ئىسلام دىن، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى ئاساس قىلغان بىر گۇرۇپ ياكى بىر ئۇيۇشما يا بىر كىشىلەر ئەمەس. مانا مۇشۇ يەرگە بېرىشنىڭكى ئۆزىمۇ ئىسلام دىنىمىز مالنى نېمە قىلغان بولىدۇ؟ زايە قىلغان بولىدۇ. چۈنكى مال ئاللانىڭ. مال ئاللانىڭ سىزگە مالنى بېرىشنىڭكى ئۆزى قانداق قىلسۇن دەپ بەرمىدى. مانا ماڭا قارشى چىقىدىغان، مېنىڭكى دىنىمغا قارشى چىقىدىغان، ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مەسىلەن دەيلى. مانا ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر پىرىنسىپ، باشقا بىر ئىدېئولوگىيەنى ئەكىرىمەن دەپ قىلىۋاتقان ئادەمگە ھەرگىز ما مالنى بېرىڭ دېمەيدۇ. بۇ ئەقلىي جەھەتتىمۇ نېمە ئۇ؟ مۇۋاپىق. بۇ ئاللا تائالا زاكاتنى بېرىڭ دەيدۇ، پۇلنى مەن سىزگە ئامانەت قىلىپ بەردىم دەيدۇ. ئاپىرىپ ماڭا قارشى چىقىدىغان، خەقنى دىندىن يىراقلاشتۇرىدىغان، ئەخلاقىنى بۇزىدىغان، ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر ئىدېئولوگىيەنى تۇرغۇزىدىغان، مانا مۇشۇ يەرگە بېرىڭ دېمەيدۇ. بۇ تۈپتىن نېمە بۇ؟ خاتا. شۇنىڭ ئۈچۈن بەرگەن پۇلنىڭكى ئۆزىنى نەگە بەرگەنلىكىمىزنى، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى، ئىسلام دىنىنىڭكى تەرەققىياتى ۋە راۋاجلىنىشى، بىزنىڭكى ئىسلام دىنىنى ئاساس قىلغان، مانا بۇ داۋا مەسىلىسىنىڭكى ئۆزى شۇ داۋادىكى كىشىلەرمۇ ئەمەسمۇ؟ مانا مۇشۇ يەرنى مانا ئۇقۇپ تۇرۇپ نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىزچۇ، بېرىشىمىز كېرەك. ۋاي ياقا، مەن بېرىمەنغۇ، ئۆزۈمنىڭ پۇلىغۇ، مەن ئىشلەپ تاپىمەن، يا تىجارەت قىلىپ مەيلى دېگەن. بۇنداق دېيىش بىلەن مالنى ئەينەن ئۇ يەرگە بەرگەن بولساق، رەسمىي قالاپ تۇرۇپ، ھىيلە قىلىپ يوق قىلىۋاتقان بولىدۇ. چۈنكى ساۋاب بولمايدۇ ئۇ ئادەمگە، ئەگەر ئۇ يەرگە بېرىپ قالسا. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، گۇناھى كەبىرلەرنىڭ قاتارىدىندۇر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنى تىللاش، دېدى. ما ئاتا-ئاناڭنى تىللىساڭلار، بۇ گۇناھ كەبىر بولىدۇ، گۇناھ كەبىرنىڭ قاتارىدىن بولىدۇ، دەپتى. ساھابىلەر دېدى، يا رەسۇلاللا، ئايا بىر ئادەم ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنى تىللامدۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، تىللايدۇ. قانداق تىللايدۇ؟ يەنى ۋاسىتە تىللىمىسىمۇ، ۋاسىتە بىلەن نېمە قىلىدۇ؟ تىللايدۇ. قانداق؟ تىللايدۇ ئۇ ئادەم بىر ئادەمنىڭ ئاتىسىنى. يەنى ما ئادەم ئا ئادەمنىڭ ئاتىسىدا، ۋاي ئۇنداقچى، مۇنداقچى دەپ تىللايدۇ. تىللىغاندىكى بۇ ئادەم ئاندىكى ما ئادەم ئاتىسىنى تىللايدۇ. مانا بۇ ئادەم ئۇ ئادەمنىڭكى ئاپىسىنى تىللايدۇ. ۋاي ئاپاڭ ئانداق قىلا، مۇنداق، مۇنداق دەپ. دېگەندىكىن ئا ئادەمچۇ بۇ ئادەمنىڭ ئاپىسىنى تىللايدۇ. ئانداق بولغاندىكىن يەنە بىر ئادەم بىلەن ئۇرۇشۇپ قالغان ۋاقتىمىزدا ھەرگىز ئۇرۇشماڭلار، ئۇرۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام، تىللىشىشنىڭ ئۆزى. مانا شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇ قارشى تەرەپتىكى بولغان كىشىنىڭكى ئاتا-ئانىسىنى تىللاپ، ئۇنداق قىلىشىڭلار، بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. سىلىنىڭ ئاتا-ئانىڭلارغۇ ئەسلى، قارشى تەرەپتىكى دۈشمەنلىشىپ قالغان، ئۇرۇشۇپ قالغان ئادەمنىڭ ئاتىسىنىمۇ، ئاپىسىنىمۇ نېمە قىلماڭلار، تىللىماڭلار. دەيدۇ، يەنى ئىسلام دىنى مۇنداق نېمە قىلىدۇ؟ مانا بۇيرۇيدۇ. قانداق قىلساڭ قىل، ئاتا، سۇقا دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ياخشىلىقنىڭكى ئەڭ ياخشىلىق قاننىڭ قاتارىدىن بولىدۇ. قانداق دېسە، ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى يېقىن تۇغقانلىرىغا، يېقىن تۇغقانلىرىغا نېمە قىلىش؟ ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى يېقىن تۇغقانلىرىنىڭكى بالىۋاقىلىرىغا ئۇلاش. بۇ مانا بىرنىڭكى ئەڭ ياخشى بىر بولغىنىنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ. شۇنىڭدىن كېيىن كەتتى ئۇ ئادەم. يەنى ئۇ ئادەمنىڭكى نېمە قىلىپ كەتتى؟ ئاتىسى ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كېتىپ، كەينى قىلىپ كەتكەندىن كېيىن، ئۇ ئاتىسىنىڭكى مانا نېمىسى باركەن، يېقىن بىر تۇغقىنى باركەن. يەنى يېقىن دوستى باركەن. مۇشۇنداق ناھايىتى ئارىلىشىپ تۇرىدىغان، مۇشۇنداق بىر دوستى باركەن. شۇ دوستىدىكى، مانا، ئا ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا شۇ ئادەمنىڭكى، ئاشۇ ئاتىسىنىڭكى دوستىدىكى بالىلىرىغىمۇ بىكار تۇرماي، ۋاي سىزنىڭكى ئاتام بىلەن مېنىڭ ئاتام ياخشى ئىدى، ئوبدان ئۆتتى، مۇنداق كېلىشىپ تۇرىدۇ، ۋاي قانداق ئەھۋاللىرى دەپ مۇشۇنداق يوقلاپ تۇرۇپ، ئۇنىڭكى مانا ئەھۋالىدىن خەۋەر ئېلىپ، داۋاملىق تىنچلىق ئامانلىقنى سوراشنىڭكى ئۆزى، مانا بۇ بىرىنىڭكى ئەڭ ياخشى، يەنى ياخشىلىق قىلىشنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىدىكى ياخشىلىق قىلىش بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىش بىلەن تۇرۇپ قېلىشچۇ بولمايدۇ. مانا ئاتا-ئانىسىنىڭكى ھەر قانداق ۋاقتىمىزدا ئۆزىگە نىسبەتەن، مانا باشقىلارغا نىسبەتەن ئەڭ يېقىن دوستى بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن يېقىن دوستىنىڭكى ئۆزىگە، دوستىغا بولغان ياخشىلىق قىلىمىز. ئەمما يېقىن دوستىدىكى بالىۋاقىلىرىغا نېمە قىلىش كېرەك؟ مانا ياخشىلىقچۇ قىلىش كېرەك. بۇ نېمە؟ بۇيرۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەتچۇ قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىكى ياخشى كۆرسە، شۇكى يېيىلغاي ئۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىكى رىزقى. شۇ ئادەم ئۈچۈن ئۇ ئادەمنىڭ رىزقىدا بىر يېيىلىش. يەنى مېنىڭ رىزقىم، يېمەك ئىچمەم، ئىچمەك ۋە ھاكازا مەن بىر كەڭرى بولاي. مېنىڭ يېمەك ئىچمەك يا پۇلۇم شۇنداق جىق بولسۇن، مەن بىر باي بولاي. خەقنىڭكى ئوتتۇرا مەن بىر باي بولاي دېگەننى ياخشى كۆرگەن بولسا ئۇ ئادەم، ۋە يەنسەۋ لەھۇ فى ئەسەرى. ۋە يەنە كېچىكىپ قالسا شۇ ئادەم ئۈچۈن ئۇ ئادەمنىڭ نېمىسى؟ ئەسىرى. يەنى ئۇ ئادەمنىڭكى رىزقى بېرىش ئۈچۈن، رىزقىنىڭكى زىيادە بولۇش ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى ئىش ئىزلىرىنىڭكى ئۆزى نېمە قىلىدىكەن؟ كېچىكىپ تەسىر قىلمايدىكەن. يەنى ئۇ ئادەم پاسىق. ئەمما پاسىق بولغاندىن كېيىن ئۇ ھاراق ئىچىدىغان، يالغان گەپ قىلىدىغان، ۋەدىسىدە تۇرمايدىغان، مۇشۇنداق دىنغا قارشى ھەرىكەت قىلىدىغان مۇشۇنداق ئادەم بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئەمىلى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كېچىكتى. يەنى كېچىكىپ ئۇ ئادەم پايدا قىلمىدى. پايدا قىلماي، ئەمما مېنىڭ رىزقىم بەك كەڭرى بولسا بولدى دېسە، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ فەليەسىل رەھىمەھۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇلىسۇن. بۇ ئادەم ئۆزىنىڭكى رەھىمىسىگە. يەنى ئۆزىنىڭكى رەھىمىسىگە، ئۆزى ئاپىسىنىڭكى رەھىمىدىن چىققانتى، شۇ يەردىن چىققان، يەنى تۇغقانلىرىغا، ئاپىسىغا، ئاتا-ئانىلىرىغا، ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرىغا داۋاملىق مانا ياخشىلىق قىلىپ، ھەدىيە قىلىپ، مانا خەير-ئېھسان قىلىپ، مانا ئەھۋالنى سوراپ، مۇشۇنداق تۇرسۇن. مانا مۇشۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ قىلغان ئىشلىرىنىڭ ئۆزى تىجارەت پايدا قىلماپتۇ. ھېچقانداق ئەمەل قىلالماپتۇ. مانا ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئادەم ناھايىتى باي بولىدۇ. باي بولۇپ، شۇنداق ھەممە نەرسىسى مانا تەل بولۇپ، ئىنشائاللا، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇ تۇغقانلىرىغا، ئاتا-ئانىلىرىغا، ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى ۋە باشقا تۇغقانلىرىغا مانا مۇشۇنداق قىلغانلىقىنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن نېمە بولغان بولىدۇ؟ تۇغقانلىرىغا نىسبەتەن رىزىق بولغان بولىدۇ. بۇ رىزىقنىڭكى ئۆزىنى ئاللا ھەر ئادەمگە رەززاق، رىزىقچۇ بېرىدۇ. رىزىق بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رىزىقنىڭكى ئۆزى ئادەم. مانا ئاللا ئۇنى پۈتۈۋاتقان ما رىزىقنى يەيدۇ پالانى دەپ. پۈتۈۋاتقان بولغاندىن كېيىن، مەسىلەن، شۇ رىزىقنىڭكى ئۆزى بۇ ئادەم يا ئاغرىپ قالدى، يا بېشىپ قالدى، يا ئۇنى قىلالمىدى. ئانداق يا بۇ ئىشنى نېمىسى بىلمەيدۇ. ئۇنداق بولۇپ بۇ رىزىقنىڭكى ئۆزى قانداق بولىدۇ ئەمدى؟ بۇ رىزىقنى ئاللاچۇ بەرمەكچى. ئۇنداق بولۇپ قانداق قىلىدۇ؟ ما ئادەمنىڭكى قولى ئارقىلىق ئاندىن كېيىن ما ئادەمگىچۇ بېرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ما ئادەمنىڭ قولى ئارقىلىق مانا ئاشۇنداق بەرگەن، يەتكۈزۈش ئۈچۈن بۇ ئادەم قانداق قىلغان گەپ؟ ئاللا بۇ ئادەمنىڭ قەلبىگە ئاشۇنداق مانا مانى ئۇلىسا، ئاندىن كېيىن مانا رىزقىنى مەن بېرىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن رىزقىنىڭ ئۆزى ما ئادەمگە كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ما تۇغقانلىرىنىڭكى ياخشىلىق قىلىشى سەۋەبىدىن بۇ ئادەم بايىپ قالغان گەپ. قولىدا شۇ پۇل جىق، ھەممە نەرسە بولغان، مۇشۇنداقچۇ بولغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بىز بولۇپمۇ ھازىرقى دەۋردە ھەممە ئادەم باي بولماقچىغۇ. باي بولۇشنى ئىرادە قىلساق، بىز جەزمەن مانا شۇ تۇغقانلىرىمىزنىڭ ئۆزىگە، بولۇپمۇ ئاتا-ئانىمىز، ئاكا-ئىنىمىز، ئاچا-سىڭىللىرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرىمىز، مانا مۇشۇ تۇغقانلىرىمىزنىڭكى ئۆزىگە، بولۇپمۇ ياشىنىپ قالغان، ئاغرىپ قالغان، مۇشۇنداق بىچارە بولۇپ، نامرات بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە مۇشۇ داۋاملىق ياخشى ئىش، مۇشۇنداق بىر نەرسە ياردەم قىلىپ ئەۋەتىپ، مۇشۇنداق تۇرساق، جەزمەن بىز باي بولىمىز. بىز باي بولىمىز دېگەن مۇشۇنداق قىلىمىز. بۇ ھەق. مانا مۇشۇنى ئادەمنى كۆردۇق. مانا ھەم ئەمەلىيەتتە بولۇۋاتىدۇ. بۇ جەزمەن شۇنداق بولىدۇ. مانا پىششىقلىق قىلىپ ھېچقانداق بەرمىگەن ئادەمچۇ؟ ھازىر ۋاقتىنچە ئازراق باي بولسا، كېيىن پۈتۈنلەي سۈرۈلۈپ كېتىدۇ. مۇنداق. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ياراتتى ئاللا تائالا خەلقنى. پۈتۈن مەخلۇقاتنى نېمە قىلدى؟ ئاللا تائالا ياراتتى. ئۇ ۋاقىتتاكى مانا بوشىۋىدى ئاللا تائالا شۇ يارىتىشتىن. يەنى يارىتىشتىن ھەممە يارات بولدۇم دەپ ھەممىنى يارىتىپ مۇشۇنداق قىلىۋىدى. تۇدى رەھىم. مانا ئاللا تائالا پۈتۈن نەرسە ياراتقاندىن كېيىن، چوڭ كىچىك ھەممە نەرسە يارىتىپ، ئىنساننىڭكى بەدىنىدىكى ھەر بىر ئەزا، شۇ ھەر بىر ئەزانىڭ ئىچىدە ئاياللارنىڭكى نېمىسى بار؟ مانا ئايالنىڭكى رەھىمىسى بار. بۇمۇ بىر ئەزا. بۇنى شۇ نېمە قىلدى؟ بۇنىمۇ ياراتتى. يارىتىپ ھەممىسى مۇشتاق بولدى دەپ ھەممىنى پېچەتلەپ مۇشتاقچۇ قىلدى. قىلدىكى شۇنىڭ بىلەن رەھىم نېمە قىلدى؟ تۇدى. يەنى رەھىم دەرھال قوپقان شۇ تەمسىل كۆرسىتىۋاتىدۇ. دەرھال تۇدىكى، ئۇ ئالدى، مانا بۇ رەھىمنىڭكى ئۆزى راھمان تائالانىڭكى ئۆزىنىڭكى، راھمان تائالانىڭكى نېمىسىنى ئالدى؟ بىر ئىشتىننىڭكى بىر تەرىپىنى، يەنى دەيلى، ئىزارنىڭكى بىر تەرىپىنى ئالغان بولدى دەيدۇ ئەمدى. يەنى راھمان تائالانىڭكى يېقىۋى. يەنى ئىككى، يەنى ئىزار بىر نەرسىنى مۇنداق تۇتتى دېگەن گەپ، ئايالى تۇتتى. ئەخەزە تۇتتى دەيدۇ. تۇتتى بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ رەھىمنىڭكى ئۆزى ئاللا تائالادىن ماڭا بىر ياردەم قىل دەپ نېمە قىلدى؟ سورىدى. بۇ يەردە بىر ئادەم بىر ئادەمنىڭ پېشىنى تۇتۇپ قالغان بولسا نېمە بولىدۇ؟ ئۇ ئادەم ماڭا ياردەم قىل دېگەن گەپ بولىدۇ. يەنى دېمەك، بۇ تەمسىل. مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى ماڭا ياردەم قىل دەپ ئاللا تائالانىڭ پېشىنىچۇ ئېسىلىۋالدى. دەيدۇ. ئېسىلىۋالغان ۋاقىت ئۆزىدە، چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى ما ئىنساننىڭكى بەدەننىڭكى ئىچىدىكى ئەڭ مۇھىم ئەزا ھەم شۇ ئەينى زاماندا ئەڭ خەتەر، ئەڭ نازۇك ئەزانىڭ بىرسى ئايال كىشىنىڭكى نېمىسى ئۇ؟ رەھىمى. ئەڭ رەھىم، نېمە، ئەڭ نازۇك، ئەڭ مۇھىم بولغان بىر ئەزا. چۈنكى ئۇ يەردە نېمە كېلىدىغان گەپ؟ ئىنسان ۋۇجۇدقا كېلىدۇ ئەمدى. ئەمما ئۇ رەھىمدىن باشقا يەرگە ئەر كىشىنىڭكى بۇ ئۇرۇقچىسى ھېچقانداق بولمايدۇ. ئەمما ئاياللارنىڭكى رەھىمىگە مانا ئاشۇ ئەرلەردىن ئۇرۇق چۈشۈپ، ئاندىن كېيىن ئاياللاردىن كەلگەن يېلىق ئىككىسى بىلەن بىرلەشكەن ۋاقىت ئۆزىدە شۇ رەھىمدە بىرلەشسە ئاندىن كېيىن تۇغالايدۇ. بولمىسىچۇ قىلالمايدۇ. بۇ ئىنساننىڭ ۋۇجۇدقا كېلىشتە بۇ ئاياللارنىڭ ئىچىدىكى بەدەننىڭكى مانا ئەڭ مۇھىم جايى نېمە ئۇ؟ رەھىم. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇ رەھىم بىلدىكى، مەن شۇنداق مۇھىم بولغاندىكىن مەن شۇنداق بىر چوڭ بىر نەرسە چىقىرىكەنمەن، ناھايىتى زاۋۇتتەك. ئانداق بولغاندىكىن ماڭا بىر رەھىم قىلسا يا ئاللا دېگەن گەپ. دېگەندىكىن دېدى ئاللا تائالا، مە. بولۇپتۇ ئەمدى. دەپ دېدىكى، دېدى ئاللا تائالا، مە. ماڭ ئەمدى تو، سەن ئىشىڭنى قىل، دېگەندەك مۇشۇنداق نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. مە دېگەن گەپنىڭكى ئۆزى. دېدى رەھىم، ھازا ماقامۇل ئائىز بىكە مىنەل قەتىئەتى. مانا بۇ، يەنى رەھىم. مانا سەن بىلەن قەتىئەتىر رەھمىدىن پانا تەلەپ قىلغان كىشىنىڭكى ئورنى مانا مۇشۇ. دەپ، مانا مۇشتاقچۇ دېدى. سەن مەھ دەپ ئىشىڭنى قىل دەۋاتسا، يا ئاللا، يەنى بىلىدۇ ئاللا دەۋاتىدۇ. يا تەپسىل چۈشەندۈرۈش ئۈچۈن مۇشۇنداق دەۋاتقان گەپ. مانا بۇ جاينىڭ ئۆزى رەھىمنىڭ، ئايال كىشىنىڭ رەھىمىنىڭكى ئۆزى. ئۇ يەرگە مانا كىشىنىڭكى ئۆزى ئۇ يەردە چىققان تۇغقانلىرىغا مۇشۇنداق رەھىم، يەنى سىلە قىلماي ئۈزۈپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزىدىن، مانا بۇنىڭدىن نېمە قىلىدۇ بۇ؟ ھەممە ئادەم بۇنىڭدىن شۇ پانا تەلەپ قىلىدۇ. ۋاي، مەن ئۇنداق بىر ئىشنى قىلمىسام، مەن داۋاملىق تۇغقانلىرىمنى ۋەسىيە قىلسام، مۇشۇنداق ئۇلاپ تۇرسام دەيدىغان بىر جاي، ئاجايىپ مۇھىم جاي دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئەلا تەرزىنە ئەن ئەسىلە مەن ۋەسەلەك. ئايا رازى بولمامسەن شۇنىڭكىن ئۇلغايمەن ئانداق بىر كىشىگە ساڭا ئۇلىدى. مانا ساڭا ئۇلىغان سېنىڭكى جايىڭدىن چىققان تۇغقانلىرى بىلەن، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللىرى بىلەن مانا داۋاملىق ئۇرۇشۇپ قالسۇن، ھە قىلمىسۇن، ئۇلىشىپ تۇرغان، يوقلاپ تۇرغان كىشىنىڭ ئۆزىگە مەن ئۇ كىشىگە نېمە قىلىمەن؟ مەنمۇ رەھىم قىلىمەن. مەنمۇ ئۇنىڭ ئۈچۈن ئىنئام قىلىمەن. ۋە كېسىمەن ئانداق بىر كىشىكى، ئۇ كىشى سېنى كەستى. يەنى سېنىڭكى رەھىمدىن چىققان ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللار بىر-بىرسى كېسىشىپ دۇنيا ئىشىنى دەپ گەپلەشمەي دۈشمەنلىشىدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى مەنمۇ ئۇ كېسىۋاتقان، مەنمۇ كېسىۋاتىمەن، ئۇنى رەھىمچۇ قىلمايمەن. سەن مۇشۇنىڭغا رازى بولمامسەن؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ رەھىم، ۋاي ئارى، مەن رازى بولماي، يا ئاللا، يا رەب. دېگەندىن كېيىن دېدى ئاللا تائالا، ئاشۇ. شۇ مەن ماڭ ئىشىڭنى قىل دېگىنىمچۇ، شۇ سەن ئادەتتىكى جايچۇ ئەمەس. ھەممە ئادەم سېنىڭدىن پانا تەلەپ، ۋاي، مەن ئۇنداق بولۇپ قالمىسۇن، ئۇنداق بولۇپ قالمىسۇن دەپ قىلىشنىڭكى سەۋەبى، مەن ئۇنداق بولغان بىلەن مەن سەن ئەڭ مۇقەددەس، ئەڭ كاتتا نېمە ئۇ؟ جايسەن دەپ مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، شۇ بىر تۇغقاننىڭكى ئۆزىنىڭكى نەقەدەر مانا ئۇلاپ، ئۇلار بىلەن ئالاقىلىشىپ، ئەھۋاللىشىپ، ئەھۋال سوراپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا نەقەدەر نېمە ئۇ مۇھىم. مانا ئاشۇ تۇغقانلىرىنىڭكى ئۆزىگە ئۇلاپ يۈرۈپ، ئاشۇ يوقلاپ، مانا ئەھۋالىڭىز قانداق دەپ ياردەم قىلىپ تۇرساق، ئاللا تائالا بىزگىمۇ ياردەمچۇ قىلىدۇ ھەم بېرىدۇ، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. يۇقىرىقى ھەدىسىمۇ شۇنداق بولدى. ئەگەر بىز ئۈزۈپ، مانا كىچىككىنە بىر مەنپەئەتنى دەپ، يا كىچىككىنە پۇل مالنى دەپ، ئاشۇ ئۇرۇشۇپ بىر-بىرسىگە گەپلەشمەي، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل ۋە ئۇنىڭدىن باشقا يېقىن تۇغقانلىرىغا قىلمىغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا ئۈزۈۋاتقاندىكىن ئاللا تائالا ئۆزىنىڭكى رەھمىتىنى، ئۆزى قىلىدىغان ئۇ ئادەمگە بولغان رىزقىنى ۋە ياردىمىنى نېمە قىلىدۇ؟ ئۈزۈۋاتىدۇ. مانا بۇ ئادەمنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ ئەمدى؟ مۇشۇنداق ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل ئۇرۇشقان ئادەمنىڭ ئەھۋالى قارىساق، ھەممىسى ۋەيران. يوق. مۇشۇنداق. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا رەھىم، رەھىمنىڭكى ئۆزى، مانا نېمىدۇر دېسە، راھمان تائالا تەرەپتىن كەلگەن بىر يىلتىزدۇر. شەجىن، شەجەرەتۇن دەيدۇ، شەجەرەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى دەرەخنىڭكى ھېلىقى تور شەكلىدە بولغان ئۇششاق ئاشۇ نېمىسى بار ئەمدى، يەنى يىلتىز. يىلتىزنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ شەجىن دەيدۇ. يەنى رەھىم دېگەن، يەنى ئاشۇ رەھىم دېگەن، يەنى راھمان تائالا تەرەپتىن كەلگەن بىر يىلتىزكى، يەنى راھمان تائالا تەرەپتىن كەلگەن بىر ئىز، ئەسەر. يەنى رەھىم دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى ئاشۇ رەھىمدىن كەلگەن تۇغقانلارغا بىر-بىرسىگە ئۇلاپ تۇرۇپ قالغان گەپنىڭكى ئىشنىڭكى ئۆزىدىن، ئۆزى، مانا ئاللا تائالا تەرەپتىن كېلىدىغان رەھمەتنىڭكى ئىزىچۇ ئاشۇ يەردىن بولىدۇ. يەنى ئاللانىڭ رەھمىتى ئاشۇ يەرگىچۇ كېلىدۇ. ئاشۇ يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆزىگە، رەھىمدىن چىققان تۇغقانلىرىغا بىكار تۇرماي ئارىلىشىپ، بىكار تۇرماي ئەھۋال سوراپ، بىر-بىرسىگە ياردەم قىلىشىپ، ھەدىيە قىلىشىپ، ئىشلىرىنى قىلىپ بېرىشىپ كەلگەن كىشىگە ئاللانىڭكى رەھمىتى بۇ يەرگىچۇ كېلىدۇ، ئىزى دەيدۇ ئەمدى. يەنى بۇنى دېمەكچى. پەس دېدى ئاللا تائالا. بىر ئادەمكى ئۇلىسا ئۇ ئادەم ساڭا. ساڭا نېمە قىپتۇ؟ ئۇلاپتۇ. يەنى رەھىمىگە دەيدۇ. يەنى ساڭىكى سېنىڭكى جايىڭدىن، سەندىن چىققان ئاشۇ ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللارنىڭ ئۆزى، ئاتا-بالا بىر-بىرسىگە ئۇلىشىپ، ھەر قانداق ئۇرۇشۇپ كەتسىمۇ، ئۇرۇپ كەتسىمۇ، تىللاپ كەتسىمۇ، دۈشمەن كۆرۈپ زىيان يەتكۈزۈۋاتسىمۇ، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئۇلاپ تۇرۇپتۇ. مانا ۋە گەپلىشىپ، ئەسسالام، قانداق ئاكا، قانداق ئاچا، سىڭلىم، قانداق ئەھۋالى دەپ مۇشۇنداقچۇ قىپتۇ. مەن مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمگە مەن نېمە قىلىمەن؟ مەنمۇ ئۇلايمەن. يەنى مەن ئۇلايمەنكى، ئۇ ئادەمنىڭ پۈتۈن ئىشلىرىنى ياخشى قىلىپ بېرىمەن، باي قىلىپ بېرىمەن، رەھمەتنىچۇ كەڭ يايىمەن، رىزقىنىچۇ كەڭ قىلىپ بېرىمەن، مۇشۇنداق ھەممە نەرسە تەلچۇ قىلىپ بېرىمەن. بىر ئادەمكى، ئۇ ئادەم سېنى نېمە قىلسا كەسسە. يەنى سەندىن چىققان تۇغقانلىرىنىڭ ئۆزى كىچىككىنە بىر مەنپەئەتنى دەپ ئۇرۇشۇپ قېلىپ، ماي تارتىشىپ، شۇنىڭ بىلەن دۇنيا مەنپەئەتىنى دەپ، ئۇ ئادەم قاپتۇ، ئالاقىنى ئۈزۈۋېتىپتۇ. ھېچقانداق بىر ئەھۋالىڭ قانداق ياكى ئۇنداق مۇنداق دېگەن گەپنى سورىماستىنلا، ھەم ياردەمچۇ قىلماي ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۈزۈۋاتقان بولسا، مەن ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە، مەن ئۇ ئادەم قىلىدىغان رەھمىتىمنى، ياردىمىمنى ۋە ئىنئامىمنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىۋاتىمەن؟ ئۈزۈۋاتىمەن. ئۈزۈۋاتقاندىن كېيىن قانداق بولغاندىكىن؟ رەھمىتىمنى ئۈزۈۋاتقان ۋاقىتتا جەننەتكە كىرەلمەيدۇ. ئىنئام ۋە ياردىمىمنى ئۈزۈۋاتقان ۋاقىتتا دۇنيادىچۇ باي بولالمايدۇ. داۋاملىق خار، ئاشتاق زەبۇن، ۋەيران، ئاشتاق بىچارىچۇ ئۆتىدۇ دەيدۇ. مانا بۇ تۇغقانلارنىڭكى ئۆزىگە قاراپ باقايلى. بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە قەبىلە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەبىلە بىر-بىرسى بولغان قەبىلە ناھايىتى كۈچلۈكتى. قەبىلە بولۇش ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ بىر-بىرسىنى بىلەن قوغداپ، بىر-بىرسىنىڭ ياردەم قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بارتى. چۈنكى بۇنىڭكى ئاشۇ بىر قەبىلىگە بىر رەھىمىدىن چىققان تۇغقان بولىدۇ. مانا بۇ ئىتتىپاق، ئىناق بولۇپ، ئاشۇنداق بىرلىشىپ قالغان ۋاقتىدا ئۇلۇغ كۈچ بولاتتى. ھازىرچۇ بۇ ئىش تۈگىدى. تۈگەپ، ھازىر قەبىلىغۇ ئەسلى تۈگەپ. ئۇنىڭدىن كېيىن مانا ئاپىسى بىر، ئاتىسى بىر تۇغقانلارنىڭ ئۆزىمۇ پارچىمۇ پارچە بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن، ھازىرقى مانا ئېچىنىشلىق ئەھۋاللارنىڭكى مانا يۈز بېرىشنىڭكى ئۆزى مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. مۇشۇ تەرەپتىنچۇ قارىساقچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەھىم ئېسىلغۇچىدۇر ئەرشىگە. مانا ئەرش ئەلاغا، ئاشۇ يەرگە ئاللا ئېسىپ قويدى دەيدۇ ئەمدى. ئۇدۇق قويدىكى، دەيدۇ ئۇ رەھىم. مەن ۋەسەلەنى ۋەسەلەھۇللا. ئاشۇ داۋاملىق دەپ تۇرىدىكەن. كىمكى ماڭا ئۇلىسا، يەنى ئاشۇ يېقىن تۇغقانلىرىغا ئاكا، ئۇكا، ئاچا، سىڭىللىرى، ئاتا، بالا، مانا مۇشۇ بىر-بىرسى ئۇلىشىپ، مۇشۇنداق قىلىپ تۇرغان بولسا، مانا داۋان بارمۇ يوقمۇ دەپ يوقلاپ، مانا مۇشۇنداق قىلىپ تۇرغان بولسا، ئۇ كىشىنى ئاللا ئۇ كىشىگىچۇ ئۇلايدۇ. يەنى ئۆزىنىڭ ياردىمىنى، رەھمىتىنى ۋە ئىنئامى ۋە بايلىقىنى ئۇ ئادەمگە رىزقى كەڭ قىلىش ئۈچۈن ئۇلايدۇ. ۋە بىر ئادەمكى ئۇ ئادەم كەسسە مەندىن. مېنى نېمە قىلدى؟ كېسىۋېتىپتۇ. كېسىۋېتىپ، ئاكا، ئۇكا، ئاچا، بىز دۈشمەن بولۇش، گەپلەشمەي، مېنى مۇشۇنداق قىلىۋاتقان بولسا، مېنى كېسىدۇ، بۇ كىشىدىن ئاللامۇ كېسىۋاتىدىكەن. ئاللا مېنى رەھمىتىنى كېسىدۇ، ياردەم قىلىشنى، گۇناھى ئەپۇ قىلىشنى، مەغپىرەت قىلىشنى، ھەممىنى كېسىپ، ئۆزىگىچە تاشلىۋاتىدۇ. تاشلىۋاتقاندا ئاللانىڭ رەھمىتىدىن مەھرۇم قالغان ۋاقىتتا قانداق بولىدۇ ئاندىن؟ ئاللا تاشلىۋاتقان ۋاقتىمىزدا مۇشۇنداق خار، زەبۇن، ئاخىرىغا بېرىپ ئاندىن دوزاخقا كىرىدۇ. يەنى دېمەك، مانا ئۇلاشنىڭكى ئۆزى بىر تۇغقاننىڭ ئۆزىگە ئۇلىشىپ، مانا بىر-بىرسىگە ئۇلاپ، مۇشۇنداق ياردەم قىلىپ، ئەھۋالىڭ بارمۇ دەپ داۋاملىق كۆرۈشۈپ تۇرۇشنىڭ ئۆزى بۇ پەرز. ئۇنى ئۈزۈۋېتىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا كىچىككىنە بىر مەنپەئەتنى دەپ، گەپ تالىشىش ياكى مىراس تالىشىشتىن ئىبارەت بولغان دۇنياۋى مەنپەئەتنى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈزۈۋاتقان بولسا، بۇ نېمە ئۈزۈشنىڭ ئۆزى ھارام. ئەگەر بۇ ئۈزۈشنىڭ ئۆزى دىنىي تەرەپتىن بولغان بولسا، مەسىلەن، دىنىي تەرەپتىن بوپتۇ، ئاكا ئۇكىسى يا ئاچا سىڭلىسىنىڭ ئۆزى كاپىركەن ياكى پاسىقكەن. ھېچ نېمە قىلسا ئۇنىماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن گەپ قىلمايمەن دەپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىنى ئىنكار قىپتۇ، يا نېمە قىپتۇ، ياكى مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، مانا مۇشۇ دىنىي تەرەپتىن ئاندىن كېيىن بۇنى ئۈزۈۋاتقان بولسا، ئالاقە قىلمايمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇخسەت. ئەمما ئەمدى بۇ رۇخسەت بولۇشنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسىغا بولمايدۇ. ئاتا-ئانىسىغا داۋاملىق ئەگەر نېمە بولسا، ئۇ ياردەم قىلىپ، ئۇنداق ئارىلىشىپ تۇرىدۇ. ئەمما ئۆزىدىكى تۇغقانلىرى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. جۇبەير مۇتئىم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. جۇبەير دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ جەننەتكە قاتىئ، كەسكۈچى. يەنى رەھىمدىن چىققان، بىر رەھىمدىن چىققان، مانا ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئالاقىسىنى نېمە قىلىۋېتىپتۇ؟ ئۈزۈۋېتىپتۇ. دۇنيالىق ئىشنى دەپ. يا گەپ تالىشىپ، يا بىر نېمە تالىشىپ، يا مىراس تالىشىپ، يا بىر ئىش قىلىشىپ. مانا مۇشۇ ئىشنى دەپ بۇلار ئۈزۈۋاتقان بولسا، بۇ ئادەم جەننەتكە كىرەلمەيدۇ دېدى. ياكى جەننەتكە كىرەلمەيدۇ دېگەن گۇناھ كەبىرە، يا جەننەت باشتا كىرەلمەيدۇ. يەنى باشتا كىرەلمەي، ئاخىرىچۇ بۇ گۇناھنى تارتىپ، دوزاختا كۆيۈپ، ئاندىن كېيىن ئاخىرى چىقىدۇ دەپ، بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى، نېمىتى، مېنىڭ ئاكام بولسا، ئاچام بولسا نېمە بوپتۇ؟ مېنىڭ ما پۇلۇمنى بەرمىدى، ئانى قىلمىدى دەپ، ئۇنى ئىنكار قىلىپ، شۇ ئۈزۈۋېتىشنى ئۆزىنى ھالال ساناپ دېگەن بولسا، ئۇ چاغدا دىندىن چىقىدۇ، جەننەتكە كىرەلمەيدۇ. يەنى بۇ مەنىسى بار. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەيسەل ۋاسىل بىل مۇكاپىئ دەپتۇ پەيغەمبەر. ئەمەس ئۇلىغان ئادەم مۇكاپات بەرگۈچى شۇ ئەمەس دەيدۇ. يەنى ئۇلىدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئاش تۇغقانلىرىغا مانا ئۇلاپ مۇشۇنداق ئالاقىنى قىلىپ تۇردى، مۇشۇنداق يوقلاپ تۇردى دېگەن گەپنىڭكى ئۆزى مۇكاپىئ ئەمەس. يەنى بىر تۇغقان يەنە بىر تۇغقىنىغا، يا ئاكا ئاچىسى، يا ئاچا سىڭلىسىغا، يا ئاكىسىغا، سەن مۇشۇنداق قىلدىڭ، قىلغاندىن كېيىن مەن مۇشۇنداق قىلىمەن دەپ بەسلىشىپ، مانا ئاشۇنداق قىپتۇ. ئاكىسى بىر قېتىم كەلسە، ماڭا بىر قېتىم كېپتۇ. ئامىچۇ بىر نەرسە بەرسە، ماڭا بىر نەرسە بوپتۇ. مانا ئوخشاش قىلىمەن، مۇكاپات ئوخشاش، باراۋەر قىلىمەن دەپ ئاش قىلىش ئارقىلىق قىلغان ئاش ئىشنىڭ ئۆزى بۇنى ۋاسىل دېمەيمىز دەيدۇ. بۇنى ياخشىلىق قىلدى دېمەيمىز دەيدۇ. بۇ نېمە؟ ئانى قارشىلىقىدا قىلدى. ھەرگىز ئاللا، ئاللانىڭ رەسۇلى مانا بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن مەن بۇنى مەن قىلدىم دېمىگەنلىك بولىدۇ. بۇ ئارقىلىق ئانىڭ قارشىلىق قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ما رەھىم، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتۇ دېگەن بۇيرۇق ئاساسەن قىلمىغان بولىدۇ. بۇيرۇق ئاساسەن قىلغان بولسا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مەن ئۇ ئادەم قىلمىسىمۇ ئۇنىماي، ئارقىدىن سالام بېرىدۇ، كۆرۈشىدۇ، تېلېفونلىشىدۇ، مۇشۇنداق ياردەم قىلىپ تۇرىدۇ، قانداق ئەھۋالىڭ دەپ ئاشۇنداق بىر-بىرسى سورىشىپ تۇرىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇ ۋاسىل بولىدۇ. ئەمما ئا مانداق قىلىدىكەن، مەن مانداق قىلىمەن. ما مۇنداق قىلمايمەن، مۇنداق قىلمايمەن دەپ بەسلىشىپ بۇنداق قىلغان بولسا، بۇ ۋاسىل بولمايدۇ. ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. بۇنى قىلىش كېرەك. لېكىن ۋاسىل دېگەن كىم؟ ۋاسىل دېگەن ئاندا بىر كىشىگە قاچانكى مانا ئۈزسە، ئۇنىڭكى رەھىمىسى. ئۇ رەھىمىسىنى ئۇ ئادەم نېمە قىلىپ سەن ئۈزۈۋاتساڭ، ئۈزسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ ئۇلايدۇ. يەنى، رەھىمنىڭكى ئۆزى، ئا ئادەمنىڭكى نېمىسى قىپتۇ؟ مانا ئۈزۈۋېتىپ، ئۇرۇشۇپ، ئا ئادەم ئۇنمىسا ئۇنماي، ئاشۇ ماي تارتىپ، ئۇنماي، تەرك ئېتىپ، ئاشۇ ئۇنمىغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم، ئاندىن كېيىن ئۇنى ئۇنمىسا ئۇنماي، بۇ ئادەم ياخشىلىق قىلغان بولسا، شۇ ئارقىلىق بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ۋاسىلچۇ بولىدۇ. بۇ ئۇلىغانلىقچۇ بولىدۇ. ئەمما ھېلىقى ياخشى ۋاقىتنىڭ ئۆزىدە ماكىسى ماكىسى مەن ئاكىمدىن ۋاسىل بولمايدۇ. ئۇ زادى نورمال ئۇنى قىلىدۇ. ئەمما ئۇلىدى دېگەن گەپ، ئۇرۇشۇپ قېلىپ ئادەم گەپ قىلماي تەتۈر قالاپ، گەپلەشمەي دەپ، ئاشۇنداق تۇرغان ۋاقىتتا ئارقىدىن بېرىپ، يا ئۆيگە بېرىپ، مۇشۇنداق ياخشىلىق قىلىپ، ۋاي خەپ بولما دەپ، مەن مۇشۇنداق قىلىشتىكى ئۆزىنى، بۇنى ۋاسىل دەيمىزكى، مەن ۋاسىل، مەن مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللانىڭ رەھمىتى چۈشۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق مۇكاپاتچۇ بولىدۇ، دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، يا رەسۇلاللا، جەزمەن مەن ئۈچۈن بىر يېقىن تۇغقان بار. بىر يېقىن تۇغقىنىم بار. يەنى ئاكام يا ئاچا سىڭلىم بار. مەن ئۇنىڭغا، مەن ئۇلايمەن. مەن ئۇنىڭ داۋاملىق ئەھۋالىڭىز قانداق دەپ سوراپ، ئاشۇنداق ياردەم قىلىنىدىغان ئىش بولسا ياردەم قىلىپ ئاشۇنداق تۇرىمەن. لېكىن ئۇ مەندىن نېمە قىلىدۇ؟ ئۇلار مېنىچۇ كېسىدۇ. يەنى ماڭا قىلمايدۇ ئۇلار. مەن قىلىمەن، ئۇ قىلمايدۇ. مەن ئۇلارغا ياخشى مۇئامىلە قىلىمەن. ۋاي قانداق ئەھۋاللىرى دەپ گەپ سۆزدە، مۇئامىلىدە مېنى ياردەم قىلىش نېمىسى ئەڭ گۈزەلنى قىلىمەن. لېكىن ئۇلار مەن ئۈچۈن ئەسكى ئىشنى قىلىدۇ. ئاشۇنداق تىللايدۇ مېنى، ئالىيدۇ، مۇشۇنداق ھۈرپىيدۇ، قول كۆتۈرىدۇ ياكى مۇشۇنداق سەت گەپ، مۇشۇنداق چوق قىلىدۇ. ۋە مەن ئۇلاردىن، مەن ئۇلارغا ناھايىتى ھېلىم بولىمەن. يەنى ھېلىم بولىمەن دېگەن ئېغىر بېسىق، سىلىق، مۇشۇنداق سىلىق سىپايىچۇ بولىمەن. لېكىن ئۇلار ماڭا جاھىللىق قىلىدۇ. يەنى جاھىلنى، جاھىل ئادەمنىڭ، نادان، مۇشۇ بىر نەرسە بىلمەيدىغان قوپال، ئاشۇنداق بىر ئادەملەرنىڭ ئىشىنى قىلىپ، ئاشۇ تىللاپ، ئاشۇنداق سۈركەپ، مېنى مۇشۇنداقچۇ قىلىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر. لئىن كۇنتە كەما قۇلتە، ھەر ئاينى ئەگەر بولساڭ سەن، سەن دېگەندەك. سەن دېگەندەك ئاشۇنداق بولغان بولساڭ، ئالا، ئاشۇنداق ئەسكىلىك ئۇنمىسا ئۇنماي، سەن ئەڭ گۈزەل شەكىلدە ئۇلاپ، ئاشۇنداق كۆرۈشۈپ، ئاشۇنداق قىپسەن. مۇشۇنداق بولساڭ، فەكەئەننەما تەسۇببۇھۇمۇل مەل. ۋەلا يەزالۇ مەئەكە مىنەللاھى زەھىرۇن ئەلەيھىم ما دۇمتە ئەلە زالىكە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. بەس گوياكى سەن نېمە قىلدىڭ سەن؟ تۇزۇتتۇڭ سەن ئۇلارغا نېمىنى؟ مانا كۈلنى. سەن ئۇلارغا كۈلنى تۇزۇتۇپسەن. مانا ئۇلارنىڭكى ئۆزىگە، مانا مۇشۇنداق نېمە قىلمىسۇن، مانا ئاشتاقچۇ ئىش بولمىسۇن دەپ نېمە قىپسەن، ئۇنى كۆزىتىپسەن. يەنى ئۇلارنىڭكى ئۆزىگە ئاشتاق كۈل بىر نەرسىلەرنى تاشلاپسەن. ۋە ھەمىشە بولىدۇ، شۇنى قىپسەن. يەنى كۈلنىڭكى ئۆزىنى سەن ئۇلارغا تاشلاپ، كۈل دېگەن ھېلىقى ئوتتا كۆيىدىغان كۈل بارغۇ. سەن ئاشتاق قىسمى ئۇنىماي ئاشتاق تاشلىغان گويا سەنمۇ ئاشتاق دوزاخقا كىرىپ كۈلدەك ئاشتاق بولۇپتىڭ. بۇنى يۈزۈڭدىن ئا ئادەمگە تاشلاپ ئاشتاقچۇ قىپسەن، ئادەم ئېتىپسەن. يەنى ئۇ ئادەم كۈلدى، ئوتنى ئادەمگە ئېتىپسەن دېمەكچى. ۋە ھەمىشە بولىدۇ سەن بىلەن ئاللا تائالا تەرەپتىن بىر ياردەم قىلغۇچى ئۇلارغا. يەنى ئۇلارنىڭكى زەرىرىگە دۇئا-ئىبادەت قىلىدىغان ئاشۇنداق ئادەملەر سەن بىلەن بىللىچۇ بولىدۇ. مادامىكى سەن شۇنىڭچۇ ئۈستى ئاشتا ھالەتتە بولساڭ. يەنى ئاشۇنداق يامانلىق قىلىپ ئاشتاق تۇرسىمۇ، سەن داۋاملىق ئاشتاق ياخشى قىلىپ ئاشتاق قىلساڭ، ساڭا بىر ئاللا تائالا تەرەپتىن مەن ئۇلارنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىدىغان بىر ياردەمچى بولىدۇ. داۋاملىق ئاشتاق قىلساڭ، ئارقىدىن بېرىپ بولىمۇ ئاندىن كېيىن ئېرىپ، ئارقىدىن ياخشى بولۇپ قالىدىغان ئىش. ئانداق بولغاندىكىن سەن بىر قېتىم، ئىككى قېتىم، ۋا قىلسام مېڭە ئانداق قىلدى دېمە. داۋاملىق قىل. داۋاملىق قىلساڭ، ئاللا تائالا مەن قىلغان ئىشىڭ ئارقىلىق مەن ئوتتۇرىڭنى تۈزەيدىغان بىر پېرىشتىنى ئاللاچۇ بەكىتىدۇ. بەكىتىش ئارقىلىق ئۇنىمىغان تۇغقاننىڭ ئۆزى كۆڭلىگە ۋىللىتە بىر نېمىنى سېلىش ئارقىلىق ساڭا ئۇلارمۇ گەپ قىلغان بولۇپ ئوتتۇرىدا ئاندىن كېيىن مۇناسىۋىتىڭلار توغرا ھالەتكە كېلىپ ياخشىلىنىپقىچۇ قالىدۇ. داۋاملىق قىل مۇشۇ ئىشنى، ئۇلار ئۇنداق قىلسىمۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.